أبيد أيون قويتانا نخصوم نايد حنا نبعل هدارتي نبعل هدارتي ونبعل هدارتي تابع حق قلبنا الحق أوريتن بحق ونجل من تكرسنا مقبال فلامي زغنت منبر صلات منبر يعريد منبر سلامة مسرة سلطان فلسفنا قصات أبرها وعطوها كاليه هاتسي قبر مسك نقصت سابان كالت لعلق للتميت نقصت عزنقص لا قدست ختمة رئيس أدبارات وقدامات أخصوصية كوعن بعل هداتين كلتشحن 18 عام تمرت بصحكم بصحنا نبلن نخلنا وسط عدن وصان نبر أرثوذكساويان أبز قدس بعد ترخيمنا بركة وتسين كنساتفن من تفصم سلام عدنا علمنا كنصلن منفساو صاوعيتا تغرر بسلام مصوتا بأكان زيت مصدما بزي حساب قطري نبأكم سددتا رئيس أدبارات وقدامات أخصوصيون بيت كريستيان صاوعيت منفساو حاجز أورد حوزين أبيا قرع عراس كابزر كبا أبيات كريستيان دبر السلام أونا ساموئيلن دبر مهرت كيدانا مهرتن بيت كريستيان كابزهن نتسوم بركت زبولو عمتات سلز قبروم كومو دمام بتزنا برت انت تاو كوينات كبيد عنوات زوات حومن تخوان أونا قريما بيت كريستيان دما أبكيدهن سأتي ركاب بمسارة زي دمام ناي سلستيان أبيات كريستيان زعانو نمتسقانن أبكيدهن سأتي ركاب نمزامن لعلى عقميتي نباراي محبر السب سلز خونم نزين مفتاح عبي ناي اتوت متخاب مالت وين تيليتون مرها قبرين نشدشتن شوعتن حدار خلتشحن 18 عامة مرت كاب النقوه ساعات خلت جميرم اب كتما مغلا كفله كتما حاولتي ابيا سلام داغا عد حكيم اب هوتيل قدوس ميكائيل تدالي سلازلم كلهم تولدتن فتو تعدن اب تستطاس علت ساعاتن بوتان ترخيبكم منفساوي حاجز كتقبرلنا صاوعيتنا نقرب اب استفلالي كرنعات عالم خوينكم حاجزكم كتبركتو تدالي وغنا نادمام بتي تتعيش زلو قصر حساب بانكي اتاوي كتغبرلنا منفساوي صاوعيتنا نقرب ناي سلستين ابيات كريستيان اتحابرتي كوميتي سلام تعني بالله كبرانن بيسب دلويت ميديا كمون تخاتلتي مدب كابهم نواهم ببزلهم عدي ساعات وقت أسرع سلام كتكونوا لنا منه دلويت ميديا بس ساعتين نقربوا مدب كابهم نواهم حيزنا قريبنا لنا نيلومي مدب كابهم نواهم مسانا صنيحهم كتكاتلنا كمون نخلقت كتكافلو بزيقات أمن عدمنا نافت مدلاو كنعطينا نيلوم مدلاونا كمتو تخاتلكمو قدمي لزنبرة ناي ماستوكيا سرحتي فاليت نافت عبي قداي كأتيو مالتيو قدمي له زنبرة صاوعيتكم تزرعهمو قرستاتنا ناي تاريخنا مسارات ناي فلسفنانا ناي سلطاننا مسارات زغناين تنصاوعيت زقربا زنبرة أوردا حوزين زركبا كافتن عبيت قرستاتنا حاده كلتا سلسنا لنا نقصرن سلسة أبيات كريستيانات بحاده كوينن زقرو صاوعيتيو فندريزينج على شدشتن شوعاتن زكايد كم مخانو أما قاله مالتيو صاوعيت قريب له أو أخذ ركبو جامكم كتبوا في صاوعيته يقرب نايزيون مريم حطيه ولا ناي كلنا ناي ناتيون دخمت حويسو اسكعلومي علم بعلمه مزيا نخت قومنيا نتقراي مزيا نخت قومنيا نخصم زي مقبارنا ناي كلنا دخمة اللو دا أمبر نحنا كو وننتي بحتى وقرص عالمنا وننتي بحتى وقرص عالمنا سيون مريم رئيس أدبارات وقدامات سيون مريم بيت كريستيان ونانيت بحتى ويتصلات عالمية سلازي ازيو تسقانا نفلت تسقانا ونفالت عفتو استقبر صاوعيتون كتركو او زي تركو خعا برحقون بركات مكفال كم زكالي صاوعيت نبره نسو تخطيلكم كم تتغبروا من ما يطراطرني مو نافتو مدلاوكات فلا ما يمدلاونا نايلومي حرام ريت إلوم او عفار زختمو مغابريا صلات خوينوم نهزب تግራይ كبدهو نهزب تግራይ كفتنو
زوص شفاتو زملكتي ملأ حزب تግራይ دغن وشتن زلو تግራዋይ كله استوعيلو خري الله زبلو إينا يلوم عندي فلي كبلي بقلصي أنا ون كم حدا تግራዋይ كولا زقبأني اسكعلو متقطي ويزنوركو كبلي فتحرا مريت راح تيكونس افتو تريو زلهم مجلس عبدان جي اس تي اس ينايلهم زخور زلو 4 ساعات حزي وتني حرا مريت انت جميرنا حرا مريت زولو زلو حاتنا شفيتهم مسارح ابي احمد كوينهم زغلغل زلو شفاتو ناب تግራይ ውጥም ቅልቅል እንዳወሉ ካብ ዓፋር ናብ ትግራይ ውጥም ቅልቅል እንዳወሉ እስካዕሎሚ 10 ተጋደልቲ አስኢኖምን አሎ 10 ተጋደልቲ አስኢኖምን አሎ 10 ተጋደልቲ ሲና ማለት ማለት ሓደ መስርዕ ማለት እንዲ ሓቀይ ሓደ መስርዕ ብሸፋቱ ሲና ኣለና ህዝቡውን ብኡ ደረጃ ይመዝን ነው ሓደ መስርዕ ዝኣከል ብሸፋቱ ሲና ማለት ወዲቅና ተወዲና መኸተና ተበላሹ ማለት አይኮነን ንሽተ ይግና አይኮነን ዘሎ ኮም ገረም ዝሓስብዎ ከም ዝኽብል ከለኹ የስ ከም ዝኮይኑ ወንቀትለኩም ኣለና ዝብል ሸፋቱ ስለ ዘለው ክርዶም እንታን በተሓደገጽ ክነቅርቦ እንዲና መላእ ህዝብ ትግራይ ደገን ውሽጥን ዘለኻ ግን እዚዩ ንምንታይ ኢና ሲኢና እዮም ሸፋቱ እንዳመጹ ተጋደልትና እንዳቀተሉ including ቶም ሕዚ ኣብ ሰሙን እዚዩ ዝተቀተሉ 6 ሓትና 6 ጀጋኑ ጠቅሊልና ክንሪኦም ከለና ዞም ሸፋቱ ካብ ዝሽፍቱ ነዘ 10 ጀጋኑን ብዙሓት ሸፋቱን ሲኢና ኣለና ትግራይ ያ ቶም ሸፋቱውን ቶም ጀጋኑውን ትግራይ ሲኢናት ልዕሊ 100 ዝኾኑ ሃፍቲ ኺረስ ምስ ብርሃን ኣገው ተባይሱ ካብ ሰቆጣን ኣብ ዘቡል ብይገሩ ናብ ጭፍራ ንዓፋር ንምሕላፍ ዘውድኦም ንሱ በአዲስ አበባ ይኸይዱ ብገሮም ከሓልፉ ግን ናብ ማሰልጠኛ ከኣቱ ዝተወድዑ ልዕሊ 100 ዝኾኑ ብርሃኑ ኣገው ሒዝዎም ዝመፀ 8 ዝቆሰሉ 4 ዝሞቱ ኦኬ ድሕሪው ኣብ ዓፋር ዝርሽንዎም ዝቆነዩ ዝርሽንዎም ዝነበሩ ውጥም ቅልቅል ክብሉ ከለውን ስቂሎም ኣይኮኑን ከይዶም ረጊፎሞም እዮም ስለዚህ ቶም ዝሞቱ ሸፋቱ በማይት ዝቁፀሩን እቶም መስዋዕትነት ዝኸፈሉ ጀጋኑ 10 ጀጋኑን ትግራይ ኣሲናቶም በዚኑ መዝኑ ንምንታይ ሲኢና እዮም ንምንታይ ይኾም ኮይኑ እትዋና ምኽንያት ናይዚ ናይ መርሕነት ጉድለት እዩ ናይ መርሕነት ጉድለት እዩ ከመይ መጀመርያ ደደቢት ሚድያ ንጃሃራ ይኮነን ዘቅርቦ እዚ ሓደ ሰብ ከምዚ ጌርና ነርና ኢልና ነርና ትብል ይኻ ይብል ደንቆሮ እንድሕር ኢለየ ነረ አይለየወ እንዳበልና እዮም እንዳሃለና ዘይትግብሩ ሕማቃት ሰነፋት መራሕቲ ስለ ዝኾኑ ጥራሕ እዩ ኦኬ ትግራይ እዚ ኩሉ ማእኸላይ ኮሚቴ ዝበሃል ናይ ህወሓት 50 ፕላስ ሓደ ዝበሃሉ ግዜያዊ ምሕዳር ዝእተወት ህወሓት ነቱ ስትራቴጂክ ሊደርሺፕ ዝበሃል 9 ኣባላት ዘለዎ ትመርሕ ውድብ ህወሓት ካውት ሰራዊት እውን ግዜያዊ ምሕዳር እውን ጠቅሊልና ንራዮ ኣውዚ ስንፍናኒ ተስንፍናን ወይ ንኹንሪኦ ተጅግንነት ከዓን ወይ ንኹንሪኦ ኢለ ሙሉእ ስንፍና ኣይኮነን ዝብዘሎ ስንፍናኹም መጀመርያ እንታይ ኢና ኣለና ወኻብ ደደቢት ንልዓል ነዞም ሰባት እዚኦም ነቶም ሸፋቱ ሒዞም መፅዮም ናይ ጸላኢ መጋበርያ ኮይኖም ሸፋቱ ሒዞም መፅዮም ዝውድኡ ጀጋኑ ዝውድኡ ዘለው ተዓገስዎም እንዳተባሃለ ከም ናይ 84 ኦነግ ዝወድኦ ጅግና ሰራዊት ህወሓት ልክዕ ከምኡ ዝግበር ዘሎ ነዞም ሰባት እዚኦም እኮ ገና ብትግራይ እንዳሃለው ኢና ተቃዊምና ሰምዓና ይረኸብና ደድሕሪና እዩ ዝኸድ ዘሎ እቲ ማሕበረሰብ እውን እንተኾነ ህዝቡ እውን እንተኾነማ ደድሕሪና እዩ ዝኽተል ዘሎ እምበር ማዕረ ማዕረፍቲ ንነግሮ ዘለና ስጉምቲ ስለ ዘይወስድ ዘሎ ኢና ንጉዳእ ዘለና እምበር ዘይፈለጥናዮ ጌጋ የለን እዞም ሰባት እዚኦም ዞም ሸፋት እውን ሕዚ ገና ንዓፋር ክኸዱ ከለው ኣብ ወሰን ዓፋርን ትግራይን ማሰልጠኛ ከፊቶም ኣለው ኢልና ተዛሪብና ኢና
بعل هافتو غيرس جنا أبرايا عندهالو زودي نايدو تقرأي دمك أزود خونه النائلنا تزاريبنا إنا تزاريب إيه بعله وصين وعلونا بزخونه يوتيوب يصرفنا نيو هايله كوك أسغلي خصرفون غليهم حتى يندم سمون تقارن ديو كقيمون غليهم كفتوه تسأل أجن نهزب تقرأي زواج من قد حبيردو أي حبركون يا تانا عيت تقدسن انت حبيره أغلى هزب تقرأي نزا ميديا زيا ميدياي إلو زغدا حبريتاون سلازي يملطا هزباون نتاون فنكش سلازي تبل نش سلنون دريفتي تقبرن كافت هزباو متكل ذا ميديا زيا هايلون كومي سلازي تزاريبنا إنا خلي يزب زلو دحركة ناي عفار سراويت رخيبنا سانيحي قرب لكم يتقال توهب قال ناي سراويت عفار ناي زوم جوجمه رغيومنا الرخونا إلومنا بس مرحتنا تزاريبنا نحنا إلوم نزوم عفار آتيهم زنيو ناي تقرأي شفاتو بعلنا واقع خنو كفلهم واقع خنو هو من خلينا خنوص من خلينا سقمنا اتاوي يدليكم تيمغبار يدليكم طرح حجزنا نبلكم حجزنا بعلنا خنوص مينا حزب عفارن حزب تقراين عفل عليهم كنبر يقولن حزبنا وني حتى نالو حجزنا يلوم اتا يحجزوا من دو نيوكو فيدراليست حيلتاتكو الله يمفتو اب ناي تقراين عفار نوسن تون غوغمون يرترانيو لمون رخيبين يرت مرحي بقلت يزارب زلو نهاي لكو ريسكي يخوم زخبل كله إثيوبيا تبهال عدين إلى سلز وصن كنت راح نبر بإثيوبيا خمزي الكانير كاتبها إلى صواحن كوخ حتى تولي كاب هزبين العلى زغون نجار سلزي اللجن كندد لا يمكن لخوريا رغيبة يو نايم راح تخوم قداي تزي كوينو نظام شفاتو زي من محز حنت تقيتن اون كتواخنو ايد ليكم ناو عفار وشتي زلنا سراويت بزحيو طرح نتامامن نزرارب بعلنا سقوم تخنوس دلو مين ايلو حزوون لمنكم الله مراح تقراي مراح تقراي نناي عفار سراويت نناي غوغما سراويت محقاز طرحي ولي صمدودت بللهان تناي عفار سراويت كومس إرترا تصاميدلو أبي إرترايني حج إبراهيم زمرحو سراويت عفار أبي إرترال تواقعتي يوم آتينا واقو ممكن كفلو مينا بعلنا راح نزرارب يميلو هزب تقراين هزب عفارن حدايو هزب تقراين هزب عفارن كفال علي يخلن فتصم كفال علي يخلن كم زيان يميلهم حقي حق زوم حزون لمنكم يزلو حجزوهم نظام سراويت عفار بعلهم آتيهم واقع يخفلوا واقع هو أي نحن عندهم موت حدا زارب يتحقق يفلت هزون يفلت ما راح تغنى الزارب كلنا أكله لكم يدل ما راح الزارب يبع عليه كيدهم تطفئوا من هنا عندهم كتفوا نايبل حمش خيولو تم قتلوا ومزلوا تم سوعتنا زغفل زلوا نات كايكون بقى ود حزب سلاز غفل الكام سوعتنا سلاز غفلس اتيوم كنبرس زيوم يطفو تخكل يكون نحن عندهم وخيدهم سم حزق طفوهم يوم اوبريشن توسيدهم تغيرهم لمس كلهم كطفونا ايوم يا هلم يبولو يزبلك هذا هلم يولو نعو تواهيلهم تلمينا من دي عمتكم ملينا تاساس 24 كيدايلو اسمرهم سمعنا برنا تموليسي برقص نصو نعونا مسكن السم كي يطفو خازيهم كطفو تفرد نتهاليخا امانا نغفردك اي تطفونا ايخم زلهم جيغا ايو قسنا له حدث كلتا سب نداوله تسفا ندا قرط تسب كام مخت انداخد انداوص انت خيرو نمئكاو خشغرنا ايو زيات قبر زلخا ود ورده ايخا زيات قبر زلخا امرر حوحاتي حوحاتكو 50 بلاس حدنيا كا اندوم بلاس يو 50 بلاس حاله طرح يكون كاون العلي مالتي بعل علم اي تقصروا بعل دكتور ادي سالم اي تقصروا
زيوم ما خرتيو تيناي دبلوماسي تيناي بوليتيكا ما خرتيو زيوم ون قصيركا مستم 50 بلاس حدا وسيركا لعليو هو هاتي هذا ما حدا زل حزو تايز بهالحمقي زي تايز بهالحمقي تغكل يكونن سلازي مجمر كوينات تماليسكم نغلتاش 10 سلسن حسو تعالى تايم قورنا تايم انت عينت تنقلي زكايد زلو إثيوبيا انتلكم اب حدنتنا اب مورالنا اب جغننتنا وياناينتنا صعنت خحدور نديم بلزول زلو فرخرخ كنبل تخيد جن لك خمتا مجمار كوينات 10 سلسن يا زلا تحنت تفليا شوفات حذف ريمولنا له نزوم شوفات زيهم لبام دخونكا امو عدي خار امو بناي عفار سراويت اوصايو نعدم يمصو كمصو دليوم زتخلكل له 10 حدا كورشنو موسمون زي كودي يقول يوم يلم سرشنما كمصو دلي يقولوا اتوم مغابريانا اديس ابا انا نكون زولو كن اديس ابا يخيدو عفار كنبر يخولن عفار انتግራይን حدا يتزبي حدا يتزبي تدغاغيفنا انا نخد መንግስት ዓፋር ተደገፈ ጽቡቅ ተዘይደገፈ ግን ምስተራዊት ዓፋር በክልተ ወገን ኮንዩ እኹል ዝኾነ ሓይሊ ኦፕሬሽን ምክያድ ባዕሎም ህዝቦም ካብ ሸፋቱ ነፃ ያውፁ ይኸውን ዘለዎ ዝብል እምነት ኣለኒ ካልኣይውና ኣለኹ ምስ ህዝቢ ዓፋር ንምባኣስ ኮነ ኢሎም ወረዳ መራሕትስ ንኣብነት ናይ መጋል ወረዳ መራሒ ምስ ቢቢሲ ዝገበሮ ጻንሒት ኣሎ ታይሉ ኣብ 6 መንደራት ኣትዮም ኣለዉ ናው ዓፋር 15 ኪሎ ሜትር ናው ውሽጢ ዓፋር ኣትዮም እዮም ሰራዊት ትግራይ 6 መንደራት ሒዞም እዮም እዚዩ ኣብ ቶንሳ ዝበሃል ቀበሌ ከባቢ ብፍላይ ከቢድ መሳርሒ እውን ምትኳስ ጀሚሮም እዮም ኣትዮምስ ምትኳስ ጀሚሮም ይብሉ ሞርታርን ዙ 23 ዙ 23 ይትኩሱ ኣለዉ ይብል ኣሎ እዚ ሓሳዊ እዩ ልኡኽ እዩ እቲ ህዝብ እንታይ ይብል ኣሎ ተመራሕቲ እንታይ ይብሉ ኣለዉ ንሪኦም ኣለና መራሕቲ ዓፋር ካብ ዓፋር ክተምልጦ ይትኽእሉን ህዝቢ ዓፋርን ህዝቢ ትግራይን ክተባእሶ ይትኽእሉን ትኽክል ኣይኮነን ተጋገዩ ኣለኹም ፅዋሕንጎ ኣዲስ ኣበባ እየንበረኩምን መናብርትኹም ህዝቢ ትግራይ እዩ ትኽክል ኣይኮነን ትገብርዎ ዘለኹም መጋለ እሞ ከዓ ኣብ ጎረቤት ኮይኑ ሓሶት ሰራዊት እንታይ ኢሉ ኣትዩ ዝተኮሰ የብሉ ዝበለ የብሉ ብስርቡነ ኣትወ ኣትዩ ዝተኮሰ የብሉን ብስርቡነ ኣትወ ኣፍታ ቦርደር ግን ከይዲ ኣፍታ ቦርደር ዝኸደ በቲ ቦርደር እንዳኣተው 10 እኮ ከፊሎምና ሓደ መስርዕ ቀቲሎም ማለት ትክክል ኣይኮነን እዚኣ እናተገበረት ምሕቢኢ መሸጎጥ ሸፋት ኮንኩም ህዝቢ ዓፋርን ህዝቢ ትግራይን ከተፈላልዩ በል ትብሉ ዘለኹም ናይ ዓፋር መራሕቲ ትክክል ኣይኮነን ህዝቢ ትግራይ እዩ ህዝብኹም ህዝቢ ትግራይ እዩ ኣያኹም ማእገርኩም ጌጋ ጌርኩም ሰራዊት ትግራይ ኣተውን ከሪኦኩም የቪዲዮ ናይቲ ሰራዊት እውን ናይቲ ህዝቢ እውን ቪድዮ ከሪኦኩም እዩ ቢሮ ሰላምን ፀጥታን ትግራይ ግን መግለፂ ኣውፂኡ ኣሎ ነዚዩ ንሕና ዝሓዝናዮ ቦታ ናይ ዓፋር የለን ዝኣተናዮ ቀበሌ መንደር የለን ናይ ከቢድ መሳርሒ ተኽሲ ዝበሃል እውን የለን እዚ ይገበርናን ተቆፃፀርናዮ እውን የለን ዝህውኹ ዘለዉ ግን ህዝቢ ትግራይ ሰላም ከይረክብ ሰላሙ ዝሕንፍሹ ሸፋቱ ዘፍርዩ ዘለዉ ዓፋር ምሕብእ ሸፋቱ ገይሮም ዘለዉ እዮም ውዕል ፕሪቶርያ ከፍርሱ ኣብ ዓፋር ዕጡቃት ዘፍልፍሉ ዘለዉ ዝፍልፍል ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ጠጠው ከብሎ ኣለዎ ፀገም ትግራይ ኣብ መሬት ትግራይ ብተጋሩ እዩ ዝፍታሕ እምበር ዓፋር ከይድካ ዝፍታሕ ስለ ዘየለ ከዓ ሓራ መሬት ዶ ካልእ ዶ ኢልኩም ከይድኩም ዘለኹም ሸፋቱ ተመለሱ መላእ ህዝቢ ትግራይ ደገን ውሽጥን ዘለኻ ከዓ ኣብ ሓድነትካ ስጢምካ መኸተኻን ተቐፂልካ ጥራሕ ኢኻ ህልውናኻ ተረጋግፅ ዝብል ጥቕሉል መልእኽቲ ኣሕሊፍ ኣሎ ዝርዝር ረቢሎም እዮም ኣሕሊፎሞ ኣብ ቻናልና ኣለኩም ኣብ ፔጅና እውን ኣለኩም ረኣይዎ
እዚ ሓደ ካብኡ ግን እዚ ጥራሕ እንታይ ኮነ ካልእ ሓቂ ግን ኣሎ ንሕና ደደቢት ሚድያ ዝበፅሕና ትማሊ ነጊርናኩም ኢና እቲ ብቐዳማይ ቅድሚ 2 መዓልቲ ኣብ ራያ ዓዘቦ ዝቆተልዎም 6 እዮም ቀቲሎም ባይዘው 3 ኣብ ኣፍታ ቦታ ብሞርታር ወቂዖም ዘይሓሰብዎ ዘየስተንተንዎ ሓትና ወቅዑና እዮም ዘይበልዎም ሓዚሎም ፀላእ ሓዚሎም መፅዮም ሸፋት ወቅዑና እዮም ዘይበሉ ግደፍዎም ኣይተውቅዕዎም ድሓን ክንረዳዳኦም ኢና እንዳበሉ መራሕቲ እዮም መብሊዖሞም እየ ዝብላን 3 በኣ መስዋዕቲ ከፊሎም 3 ከዓ ንዓይደር ሪፈር ተባሂሎም መፅዮም ኣብ ዓይደር ተሰዊኦም ማለት ትሞርታር ዝተኮሶ ናይ ብልጽግና ሰራዊት እዩ ሕል ሸፋት እዮም መሲልኩም ሸፋት ይኮን ሞርታር ይሃውዎም ኣይ ኣመንዎምን እያ ሞርታር ተሂቦሞም ጅግና እንተ ተረኺቡ ታ ሞርታር እውን ሒዝዋ ንዓዱ ስለ ዝኣቱ ዳትስ ዋይ ኣብ ማእኸል ገይረሞም ዘሎ ኣብዚ ብልጽግና ኣብ ማእኸል ሸፋት እዮም ዘለዉ ከቢድ ብረት ኣይሃውዎምን ሓቲቶም እዮም በዓል ወደን ጥሩ ኣይሃውዎምን ግን ንምንታይ ኣይኣመንዎምን ንምንታይ በዓሎም ከጥፉና ስለ ዝሓሰቡ ሕዚ እተውን ንስኹም ሞርታር ብሽፋን ክንወኩም ኢና ተባሂሉ ይተሰዲዱ ሓደ እቲ ሞርታር ክትኮስ ከሎ ብዲግሪ ብስር ሎኬሽን ተፈሊጡ እዩ ዝትኮስ ሰኢሉ ኣይኮነን ስለዚ ውሽጢ ናታቶም ተላኣኽቲ ይህሉ እዚ ምሕሳብ የድሊ ናታቶም ተላኣኽቲ ድዮም ተኩሶም ዘለዉ ቶም ዝተኮሱ ግን ብልጽግና ምዃኖም ኣረጋጊጽና ኢና ብልጽግና እዩ ሽፋን ዝሃውዎም ነቶም ሸፋት ብልጽግና እዩ ቶም ሸፋት ታሕትሪ መቢሎም ምስ ተመለሰሎም ሃዲሞም እዩ ብርሑቕ ኮይኖም ክንድኡ ዝኣክል ንኽጠፍኣና ዝገበሩ ግን ንሶም እዮም ኢለ ክወስዶ ክእል እየ ምክንያቱ ሽፋን ንዕኦም ሒዞም እዮም ብልጽግና ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ከምዚ ዝገበሩ ሕዚ ኣብ መጋለ ኮይኑ መራሒ ናይቲ ወረዳ ዙ 23 ሞርታርን ተኩሶም እዮም ዝብል ዘሎ ተኮስቲ ሞርታር ብልጽግና እዮም ሞርታር እናተኮሱ ህዝቢ ዓፋር ንምልዓል ጥቆም ዘለው ብልጽግና እዮም ትግርኛ ትሰምዕ ዓፋር ነቲ ትግርኛ ዘይሰምዕ ንገረለይ በአምሓርኛ ክንመጽኢና ብዓፋርኛ እውን ክንመጽኢና ቀልድ የለን ህዝቢ ዓፋር ብደንብ ንቀሓሉ ናይ ብልጽግና ሰራዊት ብልጽግና ሞርታር ተኩሱ ዙ 23 ተኩሶ ዓፋር ህዝቢ ዓፋርን ህዝቢ ትግራይ ንምብላዕ ዝኸደ ዘሎ መንገዲ ዓፋር ተዘይነቂሕሉ ሓደጋ እዩ ህዝቢ ዓፋር ንቀሓሉ እዩ ዝብል ዘሎ ተኳስ ሞርታር ብልጽግና እዩ ተኳስ ዙ 23 ብልጽግና እዩ ህዝቢ ዓፋርን ህዝቢ ትግራይ ንምብላዕ እዩ ዝኸይድ ዘሎ ንምንታይ ተሓንቲ ዓባይ ፈተና ንብልጽግና ምንባብ ህዝቢ ትግራይን ህዝቢ ዓፋርን እዩ ምክንያቱ ተዝሓስብዎ እንታይ እዩ ህዝቢ ዓፋር ክጠፍእ መላእ መሬት ዓፋር ዋንነቶም ከረጋግጹ ማለት እዩ ተዋና ህዝቢ ዓፋር ከጥፍእዎ እዮም ዝደልዩ ህዝቢ ዓፋር ኣጥፊኦም መሬት ዓፋር ሒዞም ኣብ ቀልቀል ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ክወፅሑ እሞ ቀይሕ ባሕሪ ንምውናን እዩ ህዝቢ ኣጥፊኦም ቀይሕ ባሕሪ ንምውናን እዮም ዝኸዱ ዘለዉ ዓፋር ንቓሕ ህዝብኻ ህዝቢ ትግራይ እዩ ኣያኻ ማእገርካ ህዝቢ ትግራይ እዩ እዚኣ እንተዘይኣሚኑላ ዓፋር ቀስና በለ ክጠፊ እዚ እንታይ በለ ሃይሊ በሉ ስለዚ ዓፋር በዚ ደረጃ ኢኹም ክትርእይዎ ዝግባኣኩም እዩ ህዝቢ ትግራይን ህዝቢ ዓፋርን ዘባልዓሉ ከዓ እዚ እዩ በቃ ወያነ ኣትዮም ከምዚ ትኩስ ኣሎ ወያነ ይትፈልጥዎም ዲኹም እቲ ታሪክ ወያነ እኮ ትፈልጥዎ ታሪክ እዩ ትትማሉ ምሳኹም ኮይኑ ተቃሊሱ ናጽነት ህዝቢ ትግራይን ህዝቢ ዓፋርን ብሔር ብሔረሰባት ኢትዮጵያን ዘረጋገፀ እዩ ወያነ ማለት ካልእ ታሪክ የብሉን ቶም መራሕቲ ንሶም እዮም ካልእ ታሪክ የብሎም ህዝቢ ዓፋር ብተግባር ይፈልጦም እዩ ሓቢርካዮም ተቃለስካ መራሕቲ እዮም እዚኦም ከይዶም እውን ከምታ ትማሊ ዝገብርዋ ዝነበሩ እዮም ክረዳድኡ ሞኪሮም ኢና ኣለና ክንፅበይና ውፁና ሓቢርኩም ኣውፅኡ
عدوم يكون هاي تونسا قولي إذن ورلا تونسا كنا دير كسرح قلب سلامة ومن قدي زمان أسوون زخونا سب ينور الله أنا خيد نور الله كذي سلامة وتوي وكذا نعتقدنا كذا ينور الله كذي زيام خانا تفليتا زم شو زيام لك حمدنا إيه برحلة زجرة أنا برحلة زبي برحلة زبي تقال ساين فلتينا خاوزي مجال زلوا كلا فلتينا جا عبي تاريخ زلوا حواب تاتيزي بس تقرأي محمد شو بوتزي أنتوا مخوني قال ما لقلتوا مني كله تقرأي لما سمرك جو عزنا برعفر بس عليكم أو زول ده بس عليكم أو زول ده بس عليكم استوى لديز لو ما حد نزي نزي كرسعو كبلاش وزلوا لي سبات سلزغنا تاريخنا تنا كتيرهم كي بلاشوا هنا نتفق سرين محرم كاتر نتبع لهم يوم بتيم أو قروا أقول توبوا قروا أقول توصل نام مخون نمتاو من يتبع قر عودور ركاتا نوعين مثلا قدوفو تو حلمون تلمين قدوفو توصي يواز أخواتنا كم تطلعوا أخواتنا خلتينا كل التحوات شو يكون قدوفو سنة سرعة قورتو حلم عاويو أو توكوسا أو تخسارة قال لهم دزي كسيرو قال لهم زي أنا ما جاي أقول تعلم على كزروا نجيكم يزاروا زوجوا كابسنا سرعة زوجوا كابتن أي تفرد سبح لون زوجوا سبات سلزغون زي سلزغونات نفسهم تعجزون عندنا إحنا قلنا تكون كلا خيرنا لنا شبوا تعجزونا افتحنا دلنا عليكم شبوا عزلنا يا أخونا كنسبوا ين خصوص لك أنت نعم لك أهم كدوم تعال استيهم كدوم أبزي نقصنا عفار ونكدق في موضوع ما يزخا ونحضر ونكدق في موضوع من ذا كلتي ما توصيات أفتو توصي صغر كارهز من تايو هجال صارت نريو زيوم ينتم مرحتي سلاز عفار بلزب زأمن هزب عفارون كي يقول حونا أي زبل تواليدنا تزاميدنا نبرينا زبل مرحي زلنا زيوم ينتم مرحتنا عمون غوز بعفار ناس تقراين فلا لاين مفتار زغير كيدي تم بانداتات نسي يسرحهم تلوه أمون سلزغنه تلوه أبي أحمد تشكيمهم زموت سلزغنه أبي غعا هزب عفار ناس تقراين تساليو هزب إرتران هزب عفار نتساليو هزب محران هزب عفار هزب رومان هزب عفار نتساليو نعفار فيو عودة هينات غيرو كيدي زدل أوصوهم بسرعة نقدر من أوصوهم دي زلوا أوصوهم بعلهم أوصوهم برجس كنا أوصومينا راح ندقاقف يقول له سراوي تعفر أنا بعليه زاري ويمي كوصوهم ونيوم إلى زأمن كوم صيت وهاو قال حزي كتري ويخم channelنا تمليسكم رأي ويخم زحلفكم ساعتكم زلوا تهزبون مست سراويتنا بدن بزنا مخانت مالو نريناكم هنا رأي وازياو احنا كأخات من فلو نرحق بطاس يبنا مساقنا توكني من سبتها يا هم سلزغنا نحا جدي توناليا نافا قدهم نانويو حنا سين سعولاي سين كبار سين توق سين سين سعودتي سين كبار سين نوخ منو كأخاتهم كفتم مرحتك كأخاتهم حوحات يتفليناي بزبون مساقنا وريه كاد وه منو هذا كأخاتهم من فلو وهم يا ما وري ابي يساقنا تبلين معكتن اللي أورك بعدين يقولهم ما حد كصوتي أفري تحته جرا تجرا هرية هينهين هنا إحي أنا إحنا في الشعب زين ولا في نابية زين ولا صلص أرام سنبت العفار جرنا تخلي معلت تجار من نات حنا زنورنا بينسجن نحنا هينهين اللي بتسجلنا أبينا تونسل عداقة فك هينهين أو تونس عداقة خفتنا وكيمتي وكايديرن نيجي أو تمستلو لا فانينا لا سرنا نيرنا توهم سيم مرايسين بياك تكينين لا خاتم الناس نقدنا يا محمد بيركاد تهبوا مركين نسين الحلوية ميتكي راحون نقبرينا استقرا سين في الليل توكني من سبتها يا هم سلازغنا يسي يلا دا اتونو يسيني سينا رحل فاجن كده
ساتمو فتاري حقسكم كاخات كبوتاكم نشتي بالبلنا ينزل وقتنا نيمهيتي التمادينو سلكي تتجنو يلي كادو مفتحينه باهلي فتاري زغال نجر حقزنا كابز لكم نشتي بالبلنا بزي ايام تأمامينا تهزوي بعلنا خنوص أمينا مساخومينا بلبي قد محزونا يتفلنا نحزونا ينفلن مساخومينا زلنا يبل اللي تهزبي هزبي تاريخ يسرح له زيت راح يكون بايزوي توكلت هزب عفار عبيت عد عفار ن إيرترا خيدوم ن إبراهيم عثمان رخيبهم مي كوم زي زبول شافاتو نتقرأ إن داقودو نتقرأ إن داوقعو كالي عودو خوينا تبزي أخفتلنا يسعر له حدا نقر قبر يلوم مهم نعوينا تراخيبنا سلازي مرحت تقرأي سانا يسرحو نافتين مخادة يد اليومن بعلنا بنكر بينا خنوص أمينا يلو فدال سعفارون سرحو ناي قوغمن سراويتون سرحو هزب عفار كعب عبيو كم تحزوا الوزن اور صريحهم كوصوهم كخل له ومي شفتا كم زنا حزب زي حي فلتن بانداون كم زنا حزب زي حي فلتن تعبي نجرجن باندا يكون شفتا بدي واي فلتن زعدي بباندا بشفتا تبدي هاي فلتن تباندا نتجن افتح زي فتوانا رستري وزلهم هزب تقراي كافتا زي ولو واصي زمهارهم عاوز درجه زي زبصحهم بي اتش دي درجه فتنا زلعلنا اكاديميا صفحي زبصحهم مورانينا بحالتي دكتور ناتبهاله صره هزب تقراي صنتلو منغدي يمچاچو تلوخ ابي احمد حزي خي اتزي تمهرت ولو تجنا زي دل politically تولو برتل عيد خيدو برتل عيد خملسيو زي فلت أي مصيل وين قال كو communication بيرو بمنجورينو ندا تمرح إلنا حري لكم يا قدامه منجورينو كو communication يتمرحن communication سكع حز مرحز نورا ردائي السم سكدن ردا استكايز مرحو ميدياتات بقى أي مرحن بcommunication بيرو إمز مرحو تجاجي خامسول كوا هايلو أي فلتن شو ويدم مايو مناسيم تمو افتبر خازر أخمو مبزحتهم مناسيم جنايم زي دل بوليتيكا ورديت زلوهم أتالي لمزو صدوهم كردهم كلهم اللسيا اتهم بدن بخردهم زخل جن دافلت زربشو زلو جن تماهرنا أينا بحالتيهم GSTS بزبل تودي وزنبره حججن كله فحبتون زواصه صادقان يونو يلنيرو ابوزح غجله امتبتينم زلو تم GSTS قم نغير كو يولمنوا غن سئلنا نحز خنطقملهم رخبوهم يبلمو بسرات كعزوله زنبره وبتنات يوم غنتم GSTS نتم تبتنو غجلتات ككبلنا يلنا زمدبنا يس تكايو تكانو غسيو يزنعنا غيرنا يلنا غليلهم نتكاون انقاشاش يمزارو نصوم يوم تم بتنات GSTS مالت GSTS زوص ومغلص له ابزيو كمتني انت وي زقرو كوي كونن ملا از تግራይ كسمعن دليا انا ابال GSTS كاب زخون GSTS كاب تمسرتلو اسك عزا ابزا خوينات زي اسك تمختون بدنبي اسك عزودا دحانلو اسك عزولنا يوم نيري اسك حزون اوفيشالي توتيني إلنا أواجه أوجنا GSTS أبال نيرة طرحتي كونس أمرار حنيرة تمرار حقمي مرت نيرو قدم حزق قلص أصل زنوركو أيدوغمون جن حزب تقرأي تحقق نقرأ كامو كاود حريو لبا من دي تهزبي سؤال نيمسال انتاي كونس بدنبي بسنا سرعتي الرد أيوم موزقود دايزي بب غزانا بب بعلنا نبحتنا وصينا إنا نهز تقرأي كنتاقو من نغل GSTS مالت Global Society of Tigrayan Scholars تواهيلو خطايش كله حدا أبوليتيكاو تساتفو يهلن
ጥራሕ ሙያዊ ድጋፍ ክገብር ንህዝብን መንግስትን ትግራይ ይተቋቂሙ ከምኡ ዝፈልጦ ኣነ ክቋቆም ከሎ ክምስረት ከሎ ከምኡ ዝፈልጦ ከምኡ እንዳሰራሕኩ መፅእ ናይ ማይ ክላስተር ናይ ማይ ቴማቲክ ኤሪያ ናምራሕኩ እየ መፅእ ኣነ እየ መርሑ ነይረ ዶክተር ኢያሱ ዝበሃል ከዓ ድሓር ተወሲኹና ከም መቐለ ኣነ ንሱ ንመርሑ ነይርና ሕዚ ማለት ቱ ትሪክ ከመይ ይሰርሕ ከም ዘለኹ ነግረኩም ደለ በዓል መን እዮም ተሪፎም ዘለዉ ሕዚ ዝብል ክትፈልጡ እየ ዝደሊ ካብዛ ዓለት እዚኣ ጀሚረ ኣነ ሃይለ ራፋይነ ካብዛ ዓለት እዚኣ ጀሚረ ኣብ GSTS ከም ዘየለኹ ፍለጡለይ የለኹን ጥራሕ ኣይኮነን ንGSTS ኢና ኢሎም 4-5 እዮም ቶም ሰብ ብGSTS ሽም ዘውፅኡ ዘለው ብሽመይ ከም ዘይወፀ ህዝቢ ትግራይ ይፍለጠለይ ብሽም ብዙሓት ከም ዘይወፀ ህዝቢ ትግራይ ይፍለጥ ፈልጥ እየ ኣነ ኣብዚ መፅኦም ዝገለፁ ስለ ዘለው GSTS ዝበሃል ከም ውዳበ የለን ተወሰኑ ሰባት ኣብ 7-8 ተመቂሎም በብቦትኦም ዘውፅሉ መግለፂ ካብዛ ዓለት እዚኣ ጀሚረ ኣብ GSTS የለኹን ምናልባሽ ዕድለኛታት ኮይና እቶም ሕዚ ንግሊ ጥቕሞም ጥቀሙሉ ዘለው ሰባት بحقي توصين لهم تفريدهم GSTS كم تمجمر حاسبنا يوز نبرنا موياوي دقاف نسبة تقراي مقبار سلطون محبرسب لمعت عدي سلام سفن عدن من مسرات كيدنا يوز نبرنا نغدوز نبرنا ناوفت درجان سنت تمليسو الله انت زي كوينو خابزة على تزيئة اسكع الله زغنه ناي GSTS ريفورم زقبر هاي لخم زي اللي فلوتلي يلهون ناي ماي تيماتيك ارياز نوركم ون بسروون مرحو تباهيلنا خمس خلو كم زمان هاي لسلاسي نعي ايميلي تصحيف اللي مرحيوم تاكيو ما يمرصون نعي اماي تيماتيك ارياز اللهم ون توديبنا بتانا ما يقلقلت موياوي يقلقلت كنقبر نخلينا الله منالباش ون غزي هيبنا كلنا تراخيبنا كنكم نخون كلنا حلافነት نوسد افتا انز مرحز نورك تيماتيك ارياز نورك كابزا لما انت علت جميره ግን የለኹ ነብዛ GSTS ትበሃል አውዳበ ማይ ግን حلافነተይ ስለ ዝኾነ ንህዝበይ ውን ክነጥፍ ክሕግዝ ስለ ዝደሊ ክንውደቢና ኣነ ውን حلافነት ወሲደ ክውድብየ ድሕሪኡ ተኣኪብና ዝመረጽና የሰብ ይመርሓና ታናይ ማይ እዝብ ዘሎ ኣብ GSTS ግን የለኹ ከም ዝበለግዕ ዑዚ ኣካይዳ ሃይለ ይርከውን ኣነ ህዝባዊ ኣነ ወዲ ህዝቢ ጨምላቕ ወዲ ጨምላቕ ብላዕሊ ኮይኑ ክቕልደለይ ኣይደልን ሓደዚ ካልኣይ ከምቲ ዝበልኩም GSTS ዝበሃል ውዳበ ኣብ ፖለቲካ ዘይሳተፍ ኣብ ልምዓትን ሰላምን ጥራሕ ክሳተፍ ድጋፍ ወሃቢ ሓይሊ እዩ ትውዳበና ከምኡ ነይሩ ኣካይድኡ ናይ ግዕዘ ምስኮነ ግን ተወዲብና ኣብኡ ዝነበርና ተወዲብና ፒቲሽን ኣኪብና ልዕሊ 700 ገለን ዳርጋ ናብ 1000 ዝቃረብ ሰብ ዝፈረመሉ ፒቲሽን ኣረኪብና ኢና ንመንግስቲ ንግዚያዊ ምሕዳር ትግራይ ወዲ ወረደ ይፈልጦ እዩ ሕወሓት ፈልጥዎ GSTS ዘፋልልዎም ዘለው GSTS ዝበሃል 4 ሰባት እየ ዝፈልጥ ኣነ ሕዚ ገብረ ኺዳን ዝመርሖም ገብረ ኺዳን ዶክተር ገብረ ኺዳን ገብረ ስላሴ ዝበሃል ዶክተር ገብረ ኺዳን ገብረ ስላሴ እሾቱ ዝበሃል ጀርመን ዝነብር ይመርሖም ኣለኹ ዝብል ባዕሉ እዩ ኣይመረጽናዮ እንተኣኪብና ኣነ ኣየስታውስ እንተ ፈሊጥኩም ተሃሊኹም ንገሩኒ ንግዚያዊነት ኣብ ሓደ ዓመት ውሽጢ መረጻ ክግበር ተዋሂሉ 7 ዓመት ገይሩሉ ታና ጌታቸው ኣካይዳ ዝኸይድ ማህተም ሒዙ ማህተም እንዳሃተመ ደብዳቤ ጽሕፍ ሰብ እዩ ዋላታ ሕዚ ኣውፅኦማ ዘለው መግለጽ እንደ መውፅኦም ታ መግለጽ ከም በወልኩም እንደ ኣብቲ መግለጽ ዘለው ቃላት ናይ ገብረ ኺዳን ምዃኖም ፈልጦም እዩ ካናዲ ይብል ሓደ ካናዲ ማለት እዩ ካናዲ ዛበለ ንዝትርከቡ ምናምን እዚኦም ናይ ገብረ ኺዳን እዮም ኣነ ክድውለሉ ከለኹ ወይ ክንዘራረብ ከለና ስለዚ እዚኦም ኩሎም ቶም ቃላት ናይ ገብረ ኺዳን እዮም ታ ደብዳቤ ፒውርሊ ናይ ገብረ ኺዳን ጽሕፍቲ ምዃና ፍልጥቲ እያ ታውፅዋ ዘሎ መግለፂ ለውፅዋ ዘሎ ናይ GSTS ከም ዘይኮነት መግለፂ
ملأ حزب تግራይ ኣብ ኩሉ ዓለም ኣብ ኩሉ ከባቢታት ዓለም ዘለኻ ፍለጥ ናይ GSTS ኣይኮነን የለን ኣሉን ብዙሓት እውን ረኺቦም እዮም ፕሮፌሰርስ ዶክተርስ ብዙሓት ሊሆም ለዮም እዚ ኣይና ሃናን ፕሊስ ንገረልና ኢሎም እዮም ሚድያ እዩ ህዝቢ ትግራይ እውን ብደንብ ገይሩ ዝኣምኖን ዝኽተሎን ሚድያ እዩ ናይ GSTS መግለፂ ኣይኮነን ናይ ገብረ ኺዳንን ምስኡ ዘለዉ ሕዚ ሽምኩም ኣይፅዋዓኩምን ኣብ WHO ትሰርሑኹኑ ኣብ ማኸርቲ ኮይንና ናብዚ ዘወርና ትብሉኹኑ ኣብ ዝሃለኹም ሃለዉ ንፈልጠኩም ኢና ኣይተሓንፍሹ ካብ ናይ ገብረ ኺዳን ፖይዝን ልቐቑ ገብረ ኺዳን ኣብ ፓልቶክ ቀደም ወዲ ተንቤን ኢሉ ዝኣቱ ነይሩ ብሽም ተንቤን ዝሽቅጥ ብሽም ትጅግና ህዝቢ ዝሽቅጥ እዩ ነይሩ ሓንቲ ኣጀንድኡ ነይራ ስየ ተበዲሉ እያ ተኣጀንዱ ፍለጥ ህዝቢ ትግራይ ስየ ተበዲሉ በዲሎም ሕወሓት ስየ ተበዲሉ እንዳበለ መፂኡ ድሓር GSTS ዝበሃል ክቋቁም ከሎ ፕሬዚዳንት እየ ኢሉ ኩን ደሓን ህዝቢ ትግራይ እስካዕ ጠቐመ ተባሂሉ በልና ሓደ ዓመት ኩን ድሕሪኡ ሪፎርም ክግበር ተባሂሉ 7 ዓመት ገይሩ ኣለብኣ ዘፋለልዎ ግን ዶክተር ደብረጽዮን ሕጂ ከዓ ወዲ ወረደ እውን ሓዊሱ ኣብ ሕወሓት ፒቲሽን ይብናዮም እንዳሃለና ተሸኪሞማ ዝኸዱ ኣማኒኤል እውን ሓዊሱ ኦኬ በዓል ኪሮስ ጉዕሽ እውን ዶክተር ኪሮስ ጉዕሽ ኣለኻዮ ኣብቲ GSTS ነርካ መዋጅብካ ኣልጎይ ኣብ ካቢኔ ግዝያዊ ምሕዳር ኣሎ GSTS ዝበሃል ሕዚ ፋሉል ይኸድ ከም ዘሎስ ምንጋር ኣብይ ወዲ ኣብኡ ኮይኑ ምቋም ኣብይ ወዲ ሃይለ ኣባል ካቢኔ ግዝያዊ ምሕዳር እንተዝኾን ከምዚ ዝበለ ፋሉል ብሓደ ግለሰብ ክኸይድ ስሩ መፈቐድ ኩሉ መንግስቲ ትግራይ መግለፂ ኣውፅዩ ኣንቱም ኣትይኹም ዘለኹም ብሽም GSTS እውን ኣገልግሎቶም ፅቡቕ እንተኮይኑ ኣገልግሎትኩም ፅቡቕ እዩ ክትቅፅሉ ኣሚንናልኩም ኣለና ቀፅሉ ይበሃሉ ኣገልግሎቶም ከምታ ናይ GSTS ሕንፍሽፍሽ እንተኮይና ፅሒርካ ትድርብዮም ህዝቢ እንዲኻ ተገልግል ዘለኻ ብትኽደኖ ክዳን ኣይንዝክረካን ኢና ሓደ ከም ዝበሎ እዚ ኢንተርቪው እናገበርኩም ብትበልዑ ምግቢ እውን ኣይንዝክረካን ብትድቅሰሉ ዓራት ብትነብረሉ ቪላ ብትዝውራ መኪና ኣይንዝክረካን ኣብ ህዝቢ ትግራይ ብዘምፀኻዮ ለውጢ ኢኻ ክትዝከር ወዲ ወረደ ደብረጽዮን ካልኦትኩም ስለዚ ኣግባብ ምትሓዝ ፅቡቅ እዩ ገብረ ኺዳን ሓንቲ ያዕላሙ ስየ ተበዲሉ እያ ተሕትኡ ስየ በዲልዋ ዝብል መላእ ህዝቢ ትግራይ ኣነ እንተ ዘይነገርኩኻ ዝብል ዕቡይ ናይ ሕመቕ ምልክት ኮይኑ ረኺበዮ ኣለኹ ዝቆልዓ ዝወዲ እዚ ሕመቕ እዩ ጌጋ እዩ ተማሂርካ መስዋዕትነት ከፍ ኢሎም ይሩካ ህዝቢ ትግራይ ከም ዝበለ ፀያፍ መግለፂ ክተውፅእ ክነግረኩም እየ መግለፂ ጌጋ እዩ ስለዚ ሰለስተ ነገር ኣፍሊጥ ኣለኹ ሓደ ኣነ የለኹን ኣብ GSTS የለኹን ህዝቢ ትግራይ ይፍለጥ ኣለ ኣደታት ትግራይ ኣቦታት ትግራይ መናእሰይ ትግራይ ይፍለጥ የለኹን ኣነ ባዕለይ የለኹን ብዙሓት እውን የለና ኣነ በኣይ ኢሎም ኣለዉ ናህና ኣይኮነትን ኣይትምልከተናን ኢሎም ኣለዉ ናይ ገብረ ኺዳን ምዃና ከዓ ይነግረኩም ኣለዉ ዘፋለልኩሞ ንገብረ ኺዳን ቶሎ ስጉምቲ ክትውሰድ ኢልና ከዓ ክንሕግዘኩም ኢልና ክሎዝ ቱ 1,000 ዝኸውን ሰብ ዝፈረመሉ ፒቲሽን እቲና ኢና ነታ ናይ ጻድቃን ዕፍነ ቢሎም ኣብ ኣገዲፎሞ GSTS ዝበሃል የለን بسرعة حدا ونا بوليتيكات تساتفوينا أو هلوا يقبع نيرو تحقق زي أيا زي أسرحنا لنا اللي كان هزت تقرأي مؤواج كتنور ديو نزين خمزو سيطان ساتنا إيلن ميكائيلن بكل تي إيدو توقيت أزمت أساب ساتنا إيلن ميكائيلن بحان ساب حيسكم تخدو كمزي غيركم بمغاركم جزيخم ما تاچولكم كله نخلتيهم دبالعهم أب أختنور تدليو ما تقرشوا نسخهم كم تبلعوا تاريخ بعلق بالعكم زي أفلتوا نحنا بيتيشن يبنينا GSTS أو بوليتيكات تستاتفوخ قبر يقولون GSTS فالو لي زغر زلو سلازي بGSTS وكلنا زعاتو جزيا محدار وصلنا إلنا نحنا زي نسمع علو قبر خيلان بين نسمع علو تاي مالتيزي انتاي مالتيزي قبل عليه تقراي تقروا زلهم تقولوا زلهم
قفعي تفصموا زلهم قفعي كحتتكمي بحقن بتاريخ كحتتكمي زياد حنتي تخاليتي تا مجلس بيرلي ناي قبر خيدان قبر سلاسي إشرتو مخانا هزو تقرأي فلت زود زي ما هتم تراحي يحزل جي اس تي اس او شمون تبتشعت تبتنا إينير ولا دحرتو قزيام محدار عفتناي مجمري أن قيتاتشو حيزوم صادقان حيزوم صادقان أصل زنبره هاتوتو يقول نيرا من ديم زلوي مصل نيرا من ديم آتيوم مجلس نحنا زي نفلط مجلس مهاب نحنا زي نفلط توكلت مئتاو زي جيغان ديو زي جيروم كوكو خلو ودور دمس مسأ بقى بقلصي مجلس تاع صره جنرالات تግራይ صره مراحت تግራይ نا يونايتد نيشن دنا وكال حذف ولي طمومي كنموصينا مجلس ون كنسددينا تاكيبنا كنسددنا نافتن تسدون زلو سديدنا بليز كومزي زبلو دابا دحر حز كيتقبلوا خنولينا منግስት تግራይ ون كيتقبلوا يزبلوا بشم جي اس تي اس بزخونه يكون منقدي ام مجلس يخمون انت اتيخمو انا قاومي حزب حيزه قاومكم حزب تግራይ ون سمعني ازو دابزي كم تازو لكم زلو ابالتوك زنوركم تفلطوا يكم ود تنبيني لي اتو حانتي احطو يبلكم الله عشاسي حانتي درفو عينت سيه تودي لي يا خالي درفين ورتن قبر خيدان حزون سايز بزلو زياده خلتيله ثلاثه ابالات جي اس اس زنوركم بب موياكم تودوا دحريو صلال نخلو خون زغل حقاوي بزخونه ديمقراسياوي بزخونه منقدي كنقاوم نخلينا بب مويانا نودب جي اس تي اس بحال صره حزب تግራይ እናخدنا هالو ግን አባል جي اس تي اس يلكا سق مبال بتاريخي حتتي بحقي حتتي بب بيجكم ونوص بب فيسبوك بيجكم وص توديكم وداو زلكم فلط يستوسنو وداو زلو ملو بتن وداو نوص يلنا بجي اس تي اس زياول حادلو انترناشنال زخونه تحسطب زلو زود ودابلو كوننا دي يخوننا نريو نغمغمو نعريو ديمقراسياو بزخونه منغدي ا بوليتيكا تساتفو زيبلكا موياو غلغلوت نس تግራይ تغبرلو ودابه نطا يشلناينا سلاذ خفرس اللو ወይ كعر اللو ወይ كفرس اللو جي اس اس تزي كوينو كومزي زول ناي هصان عينت سراح السرح حسابات قبل عدد تግራይ تقلدو سيلنا نري قبر خيدان قبر سلاسي اشتو ناي بينو ناي بحتو من الباش ون 4 سبات مسؤلو انتهى اليوم انا زلو لتكال عبيت سلازخونه شمم كالعلوم يدلن دبليو اتش ون عاوزنا يبقى عليه كونسلتنسي فرملن يلومون زخدو كمزي زول سبات الو زياتهم انت عريما صبق انت زي عريما جن مسؤلو مالتيو ناي قبر خيدان مجلس جن ازي اينا هناني الكاز اول جي اس اس نبر كان تزيوصيخا ابل علي حزب تግራይ ግፍዕ ትፍጽም ኣለኻ ማለት ስለ ዝኾነ ሲምፕሊ ኣብ ፔጃትኩም ለጥፉ مسكر يجي مرتعي نصبح نقول اوكي دحريو تمجلص انت يزبل مراحت حوحاتن زتوسنو مصامدوم جنرالاتن سلام تግራይ كطفو ينقساقسلو يبل انت هذه هريري حد قلعه حد ودي جيرمن كوينو مهاتم ناي جي اس اس حيزو بشمنا خنقد بشم سكولارز كنقد ايغل سكولارز راح تكون بروفيشنال سون توسيخوم يمدحال سكولار مالته سكولارشيب زلو اكاديميا زلو مالتي حد سكولار يوليو سكولار سلز بلو زي هايله سكولار يول ددب ابيت مو ابي تدرجه مجمريا مسوص حقاي خاهم تبل ህዝቡ እንዳጠፈና ሃሎስ ናብ ቀልድ ዝኸይድ ንሕና ጨኒቁና ህዝብ በበይድ ሕንብል ገሊኡ ናብ ቀልድ ዝኸይድ ክንደይኒ ስለዚህ መራሕቲ ሕወሓትን ዝተወሰኑ መጻምዶም ጀነራላትን ሰላም ትግራይ ከጥፍኡ በሊኡ ለለው ይብል ገብረ ኺዳን ይዚኹም ዘሎ ጂኤስኤስ ምስ ዝነበረ ግምት ምስ ናይ ጌታቸው ማለት እዩ ሰፊሕ መጽናዕቲ አቅሪቡ ዘቲዩን ይርኢ ይብል ሓሶት سلمون مزغوز بحال كا امريكا خيدو بتيو على قبر خيدان بتيو على الجزعم زعتا اكيوم ايلا اخنا يوم بعلم يوم كيدو صرح وحات صراحه مسرحتا اكيوم كيدوم صرح وحات زغونه
مجلس غيرهم حزب تግራይ فوق إلى باريروم بر إلى مصيوم صعيرهم قنيم يمو بايزو أو صنحنيرهم كما خنا ماخريناي بقلو منبر بجي اس تي اس شم بشم مهران تግራይ أنا ون زلخو زوكلهم سبيل عين بره سريحنا إلهم تخكليو صارقانا ما أصل زنبره حد جigنا مهر يقولوا طريقهم يقوم مهران كزارب كله تي بي ال اف صارقان قال بقال قدامن سرحنا تي بي ال اف مفراسيو منغستاوي مرص اكو هنغبر انتقينا تي بي ال اف زي فرسنا انغورو مرص ايلن إلنا اي صادقان ابا ازنوركم موزن يخم مبزحتكم اقالعن انت حسيلو كم زي اب چانالنا لكم مهران جيسيس سكولرز غورتو مدرخ زبل رايو چانال كوميلو صادقان زيبل سلازنا بره نزي اخ حجز بعل سلمون مزغو خيدوم دكتور سلمون مزغو امريكا ابوستن يزنبر مثلا بعل قبر غيدان بعل غزا عمزعون كيدوم او حبيت سبات اب زي مئتاوم زاتو سبات ونلو انا بتعم زخبرهم بعل بروفيسور زرسناي لب غيرهم غدوفو وهبلو خول انداتغبوم حزوون افتا زي تربح ودابه كونسلتاتيف بلاتفورم تبعيلا تقناجو تبانيرو بعل دكتور ابرار بانيرو تا خوينم عبيت انديو تاي مالتي خمس غيرك عد مفراس زين قمتكم سبات سلازخونكم غلغليهم كم بعل تكاز ولو او انت عتو تقمتهم يخا تكافتي نفتين عن طرطر سلازخونت سراح مالت تتغوار زي قمتو سباتو امتاوم من مللاسنا عدي نيرو ايو اي قمتنا يومن زي قمت كاين تحمق يوغيه كاندي حجون طعايو عريو ددحر قبر خيدان كم زي عينت مجلس ددحر زوص جيغا دا يكونن هز تግራይ كما يقيم مليونات እኮ እዮም قيمهم جيغاي مسجيتاچو سريحنا يمزلو وسريحهم تخكل እዩ ጌታቸው عدن مفراس يسرح نير هز تግራይ ንምብታን يسرح نير ካብ ተሓታትነት ነፃ ንምግባርና አብይ አሕመድ يسرح نير بمول انتن ዝገበረን ፈልጥዎ ይኹም አውት ሰርሕ ነርኩም ይኹም ጂኤስቲኤስ እንታይ ኮነ ግን ግለሰባት ከይድኩም አይወከልናኩም ፕሪቶሪያ ሰላማዊ ብዙኾነ መንገዲ ክፍጸም ኣብክንዲ ምግባር እዙ ቲፒኤልኤፍ ዝበሃል ይሕምሰሎ ዘሬሪኩም ፕሪቶሪያ ይፈጸም እንዳበለ ዘውፅእ ቲፒኤልኤፍ እንደም ታኽሪ ተቐንጢባ እንዳሃለወት ታይኹም ትብሉ ዘለኹም ኢና ንብሎም ዘለና እምበር ፕሪቶሪያ ይፈጸም ዝበለ ቲፒኤልኤፍ ኣለ ፕሪቶሪያ ይፈጸም ዝበለ መራሒ ሰራዊት ኣለ የለን كومزي جن يبلو يبل قبر خيدا حلاف النفس قولوا له فخران نايكوينا تهديدن ناي جنرالات تقراي كتفا أكاهيز تقراي تلعالي خم تزولكم ناي قبر خيدا المخانو سلسة قالوا صبق مجلس كومزي زوالة مفتاح كنادي كبل كانادي يبل كومزي زابلة يبل نتركبو نموالون نزتركبو يبل قبر خيدان يزي انا قبر خيدان بدن بسلازو قع فلطه انتم تفلطوا وون تفلطوا يخم ناي قبر خيدان يا تصحف من ميت اي طراطرن انا زي اتمغلصي كم زلو تحسو كن قعزي حزي صاوعيتات كعقريو حمش تصاوعي تقريو افت مغلصي ناي قبر خيدان مغلصي ناي جي اس اس يكونن زولكم زلو حدا ابالات جي اس اس يكونن يلم لما انت كانوا غوس لما انت نغو قدمنا ابزا شو متاوي سلسته خلته دكتور حدا بروفيسور صحيفهم لي بجا خازيا نغرلنا حزب تግራይ حدا بروفيسور خلته دكتور نغرلنا حزب تግራይ نحنا يلنالو نسخاو انت هلي غايو تزي هلي غايو فلط ودابو خالي فطيرنا حزبنا نحجز امبر كومزي زوله معندر حدا ودي كنكونه يندلن اذ ودزي حزب تግራይ يفلطو زحم فشو زل حنفاشه صباح نغو اب صرغياتات تግራይ كخد كلو حزب تግራይ فوكيس مخانو خفلطو خللو وي قرتا يحتت تزي كوينو بتحز غدا زلو فصم كونه يخلن نغرالنا جي اس اس بحال يلنالون يلم انون يلخل تنحمش تمغلص حدا نغزيو محدار تግራይ ኩናት ዝጽሕትሩ መደረታት አዘዝቲ ሰራዊት ትግራይ ጠጦብል ይዙሉ ኩናት ዝጽሕትሩ መደረታት አዘዝ ሰራዊት ትግራይ ተማዘዝቲ
እንታይ እዮም ዝብሉ እንታይ ስለ ዝወሊኦም ኩናት ፅሕትሩ ዝብሎም ዘሎ ገብረ ኺዳን ንውዳእ ኢና ከምቶም ካብ መንገዲ ሸተተት እናበሉ ብጥቕሚ ዝታለሉ ጅቦኦም መመዘኒኦም ዝኾነ ብጥቕሚ ብግሎም ትግራይ ክሸጡ ዝደልዩ ሸየጥቲ ኣይንዋዛወዝን ምስኦም ምስ ህዝቢ ትግራይ ኮይንና ክንውዳእ ኢና ምስ TDF ኮይንና ክንውዳእ ኢና صباح دينا نحلف ندحر صباح يفلط لعل تግራይ نوري ነገር የለም شيح ጊዜ ሽግር ያለው በትግራይ تحت ጸላእትና تحت ናይ ጸላእትና ሽርሒ تحت ናይ ጸላእትና ንትግራይ ዝምነይሉ ኩፉ ተግባር እንታይ ስለ ዝወሊኦም صحترت خوينا تباهيلهم تلكم زي أصل زور صباح ديكم موجود لهم يفلتن هيوتي جنز تجراي وفي يالله صباح دينا خن تفل صباح دينا خن موجود مسوعتنا تكون كفل دعرت صباح ينفلتن هيوتنا جن نلونا تجراي وفينا لنا حزب تجراي حزنا TDF حزنا مريتنا خن الرجاجتنا تمزاولتنا خن ملسينا وحست تجراي كن هنسينا شجر يلن مالته يكون شجرنا أخي إلنا شجرنا فتحنا جن ጸላእትና በዲና ትግራይ ሓራኽነ ውፅኢና ዝብሉ ፈቐራኢ ንገብረ ኺዳን ንምንታይ ናይ ጸላእቲ ሸኽሚ ተሸኪሙ ስለ ዘሎ ተዓሲቡ ስለ ዘሎ እዚ ተፈቐራ ዝብሎ ዘሎ ገብረ ኺዳን ህዝቢ ትግራይ ይፍለጦ ፈቐራ ዲዚ ንምንታይ እዩ ክንውዳእ ኢና ናይ ጸላእትና ሸርሒ ይርዳእና እዩ ህዝቢ ትግራይ ሒዝና ክንውዳእ ኢና መኸተና ዝብል ዘሎ ጆን መዲድ إيدنا ولا نتنهب عين ورنان زولو جنرال مقبي كندالو إينا كوينات كنترف كندالو صلاينا صلاتنا فرحوا واخ نقبرينا من تان فريحهم كغرفلنا مريتنا زولو جنرال دونكل تمزابلتنا كم تنصلم تزملسنا يوم اطال اكيب كان عند بخاري خم تتون كم زئتنا أيوه كم زئتوا تجزيهم محدارنا جيتاتشوا كم زئتوا كم زودوا من دجماي فتصوم كم زي ما عين دجمان نايت سلم تفتصوم من دجمان زوال الجنرال هنسا كم عام يكونن دك إسناين صار حكم من زوال الجنرال ودم بيتي إزيهم يمتم فقرا صحتار النت كوينات من قبل خيدا نمنتاي مسزيهم حاوي رسول زولي مدى የአንድ ከጂ ካዲ ጉጅሌ ስራ ነው ያ ጉጅሌ ደግሞ ከጀመረ 50 አመቱ ነው ከጀመረ 50 አመቱ ነው ግብጾች ሻቢያን ቀጥረው ሻቢያ እሱን ቀጥሮ ኢትዮጵያን ወግቶ ባህር በርና ያሳጣንና አገር ያስገነጠለ ካዲ ነው ኑ እንታረቅ ብሎ የፖለቲካ ድርጅቶችን በእርቅ መድረክ ጋብዞ በሬ አርዶ ያረደ ካዲ ነው ሰሜን እዝ ላይ ደገመው እሱ ነው አሁንም በየቀኑ ይክዳል የሆነ ኢትዮጵያ ውስጥ የተፈጠረ የክደት መንፈስ የክደት ኃይል ነው ይሄ ኃይል እስካልተነቀለ ድረስ ኢትዮጵያ ሰላም አታገኝ ናይ 50 ዓመት ታሪኽ ህዝቢ ትግራይ ከንቋሽሹ ከዋርዱ ከድምሰሱ ክስርዙ እቶም ከሓቲ ናይ ክሕደት መግለጺ እቲ ጫፍ ናይ ክሕደት መግለጺ ዝኾኑ ከሓቲ ክብሉና ኣብ ውሽጥና ኣፈላላይ ንምፍጣር ዝኾኑ ሰባት ኣኪቡ ብዕራይ ሓሪዱ ከም ዝሓረደ ከምስሉ ሓረድቲ ክንሶም ከምዚ ይኸውሉና ንሰምዕ ምስዚኦም ዝሰመሩ በዓል ገብረ ኺዳን ነቱ ፍጹም
كم زبالة جهرة فخرة نايت صلاة يسقعنا صباح لنا مسوعتنا كنكفل لومي أين فلتن سكعزل لنا جن تجراي حزب تجراي حزنا تجراي أين دفرن كاب تجراي نلعن نريء نجار يبلنا كاب تجراي نلعن زخونه هي وتون يبلنا زول جانو صح ترتقينات يبلو نحنا كم تجارو نعفر له نحمس عام التاريخ يبلنا نقر علو توم حزي جاه تفتف زولو زلو أي كمل كعمي كاب زرو زخونو عصوبات كندز تطوقهم أبي أحمد كندز تطوقهم ززارو نايت مالي مروخاتنا نلومون كم ما رخوز هندر زلو جلفاف ودي جلفاف ناي 5 عام التاريخنا هز تقراي كدم سيخل ناي 5 عام التاريخنا نبعلنا وننا معرنا تا واحد نتزمص انا له نزم قفاف ود قفافون ناوقم نجر زوصحنا له تاريخي اي يحفرنا بير سبات او غدغاد كام مولاد او هوسبيتالنا مولاد طرحته يكونس او هوسبيتال كوالو زخولو دكواتر نخفريو زغبره تاريخي اي كفو من يرنعوم موجلي اغرون غزعون كراتيم وخف بالوزن بره كابز نبره تاريخ موجلي منقاس ወይ ካብ ሞጀሊ ሕማም ነፃ ምዃን እንተይኮነ ስለ ሞጀሊ ዝመራመሩ ተመራመርቲ ናይ ምፍጣር ታሪኽ እዩ ናይ 50 ዓመት ታሪኽና ንዕኦም እውን የዝብሎ 50 ዓመት ታሪኽ ህወሓት ወየዳ ኣኸዲዖም ባንዳታት ኮይኖም እምበር ከም በዓል ገብረ ኺዳን ዝበለ ዶክተር ዘፍረየት እያ ዶክተር ያፍርያ ፕሮፌሰር ያፍርያ ህወሓት 50 ዓመት ዝገበሩ ዶክተር ፕሮፌሰርስ ኣብዚ ሕዚ ውፅኢት قال سهزواوي أنا حرنا تقرأ نحنا عدمة أبنات عدمة زلوا ما نوينهم رسيتنا نحنا ناي حوحات رسيتنا ناي قال حوحات رسيتنا فوتخات صلاخا النغور علو نحنا ولا وحدات هزب خوينا كند جنبار بعراي تخون مريت سفيرنا ولا وحدات كنا مليونات 10 مليونات انتمصوا زين بده مخنا بتكبر زرقاقصنا له تاريخنا بمولا انتمو انيو جنرالات كف لهم تانجرهم جنرالاتنا ايلهم تم زتفخون تم تسمعوا زليل كاس كاب ايد تقراواي كتملت كم زي تقل تقراي وندفير كاح تنبر كم زي تقل بتكباركو اب رؤسهم صحفنا لهم او سونتهم صحفنا لهم كي مسكرنا كي مروخات يمو برهانو خطر خلها مروخ زول لي رأيك مروخ زول صحف تارجع تلتي فوق زلوا وصيت جقن الناس بتقراي زخول لي جنرال دامو مقباي ناول زنبر فسامان جس ناول زنبر وي مديد ناول زنبر وي كالي ناول زنبر زفري هو من جب وحدات قيم ضمنها كن بزحاتيو بتكبر بزحاتيو بسرعهم بزحاتيو تلبا بينጫጫ باند موقጫን خمز بحال برهانو زلله كالي زلله منفس ناولخ قلص خلو خندوز اكل سقات زخوني هز تقراي نصلاي اسكع حزون بهيوت زلنا بجغننتنا انبر بناتاتهم شروتا وي دليته يكون تتاريخنا نسي مزياتهم سمرغن مغلصهم زيوص نتم جغانو نحنا اندهلنا انكو عتفطر ايلوم نحوي بدليتهم هيوتهم زركبو جغانو ويلي زنقعمون اوزي زي وصوني لنا اينا نوقسمبر كوم زبله جغنا تركب ديها ገንዘብ ለውም ኮን ወዓለም ዝኾነ ሰይም አይመሳኑ መነበሩ ጀነራላት እዩ ዓለም ትደልዮም ያ ክንዱ ዝኣክል ህይወቱ ገቢሩ ዝሰርሓልካ ኣሰልጢኑ ደቁን ሒዙ መኪቱ መላፍንቲ ሒዛ ንዝመፀት ዓባይ ሃገር በዲሁ ብኾሌታ ኣጎቲቱን ፕሪቶሪያ ዘብፅሐ ጅግና ጻሕታሩ ኹይናት መደረታት ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ይብል ገብረ ኺዳን ገብረ ስላሴ እሾቱ ይበሃል مرحل لخون جي اس اس زول هز تقراي فلت زيد حدا صاوعيتي لزقراو مالتي بحقن بتاريخن كيتحتتو تحز زلو غزياو محدار نزم جنرالات زيوم ادبت حزوم يبل افكان دك دحزلنا افك حز
ህዝብ ትግራይ እውን ክፈልጦ ኣለዎ ነዚ ሰብ እዚ ማለት እዩ ካልኣይ ንቲዲኤፍን ቲፒኤፍን ኢሉ ሸፋቱን ቲዲኤፍን ሸፋቱን ጀጋኑን ማዕ ገይሩ የቕምጥ እሞ ንህዝብኹም በይዛ ንምዃን ብረት ኣልዒልኩም ዝወፃኹም ይብሎም ነቶም ሸፋቱ ኣበይ ከም ዘሎ መረበቱ ናይ ሰብ እዚ ራእይዎ ሕዚ ምድወበይ ምዃኑ ቀሊል እዩ ንህዝብኹም በይዛ ንምዃን ብረት ኣልዒልኩም ዝወፃኹም ቲፒኤፍን ቲዲኤፍን ይብል ቲፒኤፍ ዝበሃል ነቶም ሸፋት እዩ ኮርን ካብ ኮርን ላዕልን ዝበሃሉ ሓሚሶምኹም ሕምስ ምስእት የምልኩም ንዓዲ እውን ሕምስ ምስእት የምላ ይብል ባንዳ ኣፉ መሊኡ ዕሱብ ኣፉ መሊኡ ነቶም ጀጋኑ ከምዚ ገይሩ ክወቕሶም ከሎ ካብ ምርኣይን ላዕሊ ዘሕፍር የለ መሕፈር እዩ ሰብ ዝፅባሕ ንጎ ከመይ ክርአ ህዝቢ ትግራይ ክንሪኦ ኢና ኣይትጠራጠሩ ግን ፀኒሑ እውን ስለ ዘሪአኩም ትጅግንነትና ኣብ መስመር እዩ መልክዕ እንዳሓዘ እውን እዩ ነገር ኩሉ ብዘይጥርጥር ዓፋር ዘሎ ሽፍታ ይኹን ኣብ ካሊእ ዘሎ ሽፍታ ኣይነብራን ድሕሪ ሕዚ ፍጹም ኣይንገድፎምን ድሕሪ ሕዚ ኢልኩም ሸሪፎም ትክክል እዩ ኣነ እውን ንሳ እየ ዝብል እሕና እውን ዝከኣለና ክንገብር ኢና ኩሉ ህዝቢ ዝከኣለ ይግበር ፎ ኢልና ንጥፋ እዮም እዞም ሰባት እዚኦም ትግራዋይነት ክዕንብብ እንድሕር ኮይኑ በዛ ደረጃ እዚኣ እንተኸይድና እና ናብ ኩናት ሕድሕድ ክእትውኹም እዞም ኮርን ካብ ኮርን ላዕልን ይብል ገብረ ኺዳን ገብረ ስላሴ እሸቱ ኮርን ካብ ኮርን ላዕልን ጥራሕ ክፈልጥዎ ይኮነ ንዛረብ ኣለኹ ህዝቢ ትግራይ ይፍለጥ የብሎ ሳልሳይ ንመናእሰይ ትግራይ ኢሉ ከዓ ደቂ 80 ዓመት ተጠሊዖም እናተዛረቡ ተዋጋእ ይብሉኻ ይብል ወዲ 80 ዓመት ኣብ ዝመርሑ ዓዲ ኮይኑ ደቂ 80 ደቂ 20 እንዳበለ ፈላልዩ ነንባዕልና ከባልዓና ኣያታትና መራሕትና ጽባሕ ንጎታ ዘላቶም ገይሮም ክሓልፉ እዮም ተመክሮ ሕልፉ ተባሂሎም እውን ብድሕሪት ኮይኖም ካብ ትግራይ ንላዕሊ ብምትኽኻእ ተኣምን እውን የለን ካብ ህወሓት ንላዕሊ ብምትኽኻእ ዝኣምን እውን የለን ተተኪኦም እኮ እዮም በዓል ስዩም መስፍን በዓል ኣባይ ፀሃየ ነይሮም በዓል ትራምፕ ኣብ ዝመርሕሉ ዓዲ ዝነብሩ በዓል ሰለሙን መዝገቦ ዘለዎ እቲ ጂኤስቲኤስ ማለት ደቂ 80 ኣብ ዝመርሕዎ ደቂ 90 ኣብ ዝመርሕዎ ዓዲ ኮይኖም ወዲ 80 ወዲ 90 ኢሎም ይዛረቡ ትራምፕ እኮ ደቂ 20 ደቂ 30 ይሰድድ ንኣፍጋኒስታን ይኹን ናብ ካልኦት ዓድታት ዝሰዶም ዝቃለሱ ተጋደልቲ ደቂ 20 ደቂ 30 ይብሉን ማለት ኣይኮነ ጀነራላት ደቂ 60 ደቂ 70 የለውን ማለት ኣይኮነ ትራምፕ ጆ ባይደን ዝመርሕዋ እያ ተዓዲ ቺፍ ናይ ኮማንደር ኢን ቺፍ ኮይኖም ዝመርሕዋ ሶም እዮም ጀርመን አንጌላ ሜርኬል ትመርሖ ዝነበረት ዓዲ እዩ ኣብኡ ኮይኑ ገብረ ኺዳን ከም ዝብሉ ሃህበልሃላ ይበልዎ ሃህበልሃላ ይበልዎ ኣብ ትግራይ ንመሪሕነት ዘይበቅዕ ዕድመ ዘለዎ የለን ካብ ናይ መሪሕነት ዕድመ ቁርብትላ ልዕል ዝበለ ክመርሕ ካብ ዝግብኦ ኣሪጉ ተሰንከልከል ኢሉ ዝኸደ የብልናን ኣፍታ ክሪቲካል ክመርሑላ ዝኽእሉላ ዕድመ እዮም ዘለዉ ዝበለፀ ሰብ ንቅድሚት ነምፅእ ናይ ለባማት መጎት እዩ መን ይበልፅ ኢልካ ምግምጋም እሞ ተዝበልፅ ከዓ ንስኻ ክትሾሞ ከምቲ ቤት ምክሪ ሸይምናልኩም ዝበለና ጻድቃን ንበዓል ደጀን መዝገቦ ምፅኡ ከምኡ ፀረ ዲሞክራሲ ዝበለፀ ሰብ ይምራሕና ክበሃል ከሎ ዝበለፀ ሰብ ክወዳደር ፕላትፎርም ምፍጣር ህዝቢ ትግራይ ዝሕሾ መሪፁ ትዝበልፆ ዘሳግሮ ሰብ መሪፁ ንቅድሚት ምስጋር ክኽእል ምግባር እዩ ዓብዪ ነገር ስይቲ ዲሞክራሲ ማለት ብኡ ዝመፅእ እስካዕ ሽዑ ግን በቲ ዘሎ ሕግን በቲ ዘሎ መራሕን ኢኻ ትምራሕ ስርዓት ብዘለዎ ዝቕየር ክቕየር እንተኮይኑ መንግስቱ ደቂ 70 ደቂ 80 ንደቂ 20 ተዋግኡ እናበሉ ከጥፍኡኹም ይብል ገብረ ኺዳን ንዓኻን ንቤተሰብካን ሓደጋ እዩ በቃ ዘተ ይገበር ገለመለ ይፀውዑ ምሁራን ይፀውዑ እንተዝበሃልስ ገብረ ኺዳን ዓይነት ምሁር ዘለዋ መድረኽ ኣነ ኣይሳተፍን ፀረ ህዝቢ እዮም እዚኦም እዚኣቶም ግቡእ ዝኾነ መልሲ ምስተዋሃቦም ምምዕራይ ምስተገበረ እሳቶም ትርዲኢት ናይቲ መንግስቲ ቦቲ ሕዚ ዝብሎ ዘለኹ ደረጃ ምስ ኮነ እዩ ሰብ ኮይኖም ናብ ትግራዋይ ተሓዊሶም ኣብ ናይ ትግራዋይ መድረኽ ክርከቡ ዘለዎም ራብዓይ ይብሉ ንዳያስፖራ ስኳ ፈሊጥዎም ይዋ ንሱ ገብረ ኺዳን ዘለዎ መድረኽስ ክሳተፍ ገብረ ኺዳን እውን እኒሄ ይብል መብዛሕትኡ ሰብ ክንዱ ዝኣክል ይንዕቕዎ ክብለኩም ደልየ ንዳያስፖራ እውን ግን ሕሊፍ እዩ መስደመም ስራሕ ሰሪሕኻ ኢኻ ይብሎም እንታይ ኣፍሊጡካ እስኻ
عم حنفاش زل خاسب انت يفليت وقا يخبار زلو وعلى بريتوريا تكبر وعلى بريتورياس ريهم كمز ولا مجلسي الجنرالات تግራይ ናብ ዩናይትድ ኔሽን ናብ ዩናይትድ ስቴትስ ናብ ገለ ይخصኩም ዝነበር በዓል ገብረ ኺዳን እንዳቀረብና ጸኒሕና ኢና ሕጂ እውን ሕሊፍዎ ዝንሄ ከምኡ እዩ ውዕል ፕሪቶሪያ ጥሒሶም ተኽሲ ተኩሶምሎም 6 ጀጋኑና ቀቲሎም ኢሉ ትማል ግን ይውፅን ኣይውፅን ወፂኡ ንሰ ይገልጾን ዝብ ይበልዓሎ ህፃን ትግራይ ይመለስ ፕሪቶሪያ ተፍርሰለኩም ኢትዮጵያ ኢሉ ግን መግለጽ ወፂኡ ይፈልጥን ተመዛበልተና ከይምለሱ መድሓኒት ከይኣቶም በምግቢ ሕጽረት ነዳዲ ከይኣቱ ተገይሩ ባጀት ተኸልኪሉ ባጀት ትግራይ ተኸልኪሉ ከነምጾ ኢና ንሱ መርትዑ ኣለና እዚኣቶም ኢሉ ግን መግለጽ ይውፅን ታይ ዘውፅ ዘሎ ሕዚ ሰራዊት ትግራይ ነቶም ዓፋር ኮይኖም መናእሰይ ዝቆትሉ ጀጋኑ ዝቆትሉ ህዝቢ ዘደናግሉ ዘለው ዋጋ ከፍሎም ኣለኒ ህዝቢ ዓፋር ሸፋተ ውፅእ ክብል ከሎ عندهم كقارصهم سلازخونه እዩ ሕዚ መግለጽ ወጽ ኢነ ገብረ ኺዳን ናይ ግሉ ያ ርግጸኛ እንተ ሃልየሙን 4 ሰብዮም ወይ ይቅርታ በሉ ወይ የለና አላን በሉ ተዘይኮነ ሽምኩም ክንጽውዒና በቀረባዋ እከለና بግልጽ የዛረብ ዘሎ ለዚ ውዕል ፕሪቶሪያ ተግበር ናይ ዳያስፖራና ውኒ ናይ መላእ ህዝብ ትግራይ ውኒ ግን በጢሶም ማየ ኦሬዲ ኮ ቲፒኤልኤፍ መነቀል አለበት ይሉ ተዝንቀል ዘሎ ውዕል ፕሪቶሪያ ዝፈረመ ኃይሊ تاي مالتي وعل TPLF من قال مالت وعل بريتوريا بزي وانا متراف مالتي قديمهم تاينير تحساب مسلوك دعال قبر غيدان ون بدن بحشوق لهم من بعد صادقان افت مجمريا كيدهم بمنقس انت تفريمو منقس زلاق زخونه اغلغلت كله ايو منقس اندامر حنت خويدو تግራይ كفرس يغل تاي دا نغبر تاوعل ناب حوحات نسدا توايلهم بعل ጌታቸው بعل صادقان مخيروم بحوحات شنفريمم مصيوم نمنتاي نحوحات كفرسوا سلازخلو سلاز حزي حزب تግራይ مفراس اندحر كوين حزب تግራይ كم زلو خل عالم حوحات بمفراس زبل ግን بريتوريا خسرزو خليو ምክንያቱ ምክንያቱ حوحات ውድብዩ እንዳተባለ ደቅ 80 ደቅ 20 እንዳተባለ ውን ክخير ይኸም በዓል ገብረ ኺዳን መን ይትወድ 80 ጻድቃን እንደይኮነን ዝሕምሰና ዘሎ ወድ 80 ደብረጽዮን ማኻውዝና አሰይ 3-4 ሰባት ተመክሮ ክሕልፉ ተባሂሎም ናፍቶም መናእሰይ 95-96% ናይ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት መናእሰይ ምሁራን ኮይኖም እንዳሃለው ንዑ ይዛረቡ ነቶም 3-4 ንምንታይ ሕወሓት ምፍራስ እቲ ጉዳይ ሕወሓት እንተፍሪሶማ ውዕል ፕሪቶሪያ ዋና ይብሉን ዋናው ዘይብሉ ዕሱብ ወዲ ዕሱብ ይሰደልካ ከም ጻድቃን ዝበለ ህሩፍ ስልጣን ይመጽእ ከም ጌታቸው ዝበለ ህሩፍ ስልጣን ይመጽእ ምዕራብ ትግራይ ክሸይጥ ይብለካል ይትረፍ ደሞጽ ሓላፍነት ሒዙ አዲስ አበባ ኮይኖም ዘይምልከተውን ክሸይጥ ኮን ምዕራብ ትግራይ ትስቱስ ይብለለኹም ከልቢ እዚኦም መጽኦም ስልጣን ክሕዙ ሕወሓት ክትፈርስ ድሓር አርዑት ምስቃለ ያቤካን ነዝ ትግራይ ተጽሪዮ በመስገደል መስገደል ዝባሃለሎ ግማሽ ርዑት እዩ ተጽሪዮ በዞም መስገደል ኮይኖም ዞም ባንዳታት ይመጹሞ መስገደል ማለት ግማሽ ርዑት ያ አሰቂል ካሉ ንአብያ ዝራቢዕ ተመስገደል ሰቂልካ ተጽሪዮ ድሕሪ ድኹም ምስበለ አርዑት እንተሰቀል ካሉ ናብ ዘሊሉ ናብ ዝኣቶ ይብል ከም ገይሮም መጽሪዮም ህዝብ ትግራይ አርዑት መግዛእት እንደገና ክሰቅልሉ እዮም ዝመጽ ዘለው መስርሖም መን እዮም መሳርሒኦም መን እዮም በዓል ገብረ ኺዳን በዓል ጻድቃን በዓል ስየ ዝልእኽዎ በዓል ስራ ተማረ ዝልእኽዎ ገብረ ኺዳን ማለት ህዝና ንዳያስፖራ ዘቅረቦ ጸገም የለን ዳያስፖራ በደንብ ይፈልጦ እዩ ህዝብ ትግራይ ውን ይፈልጦ እዩ ንገብረ ኺዳን ይዘይፈልጦ እምበር GSTS ትበሃል ናይ ሽርሕ ውዳበ ንሕና የለና ኣላን ኢልና ኣለና ብዙሓት ከም ጸልኩም እየ ለምቀነ የለኹላን ዝብሉ ከም ጸልኩም እየ ብደንብ ገይረ ድሕሪኡ ክንሪኦ ኢና እንታይ ከም ዝኸውን ግን መሳርሒ ገይሮም ጥቆምሉ ዘለዉ ካብኡ ኣብ መላእ ትግራይ ኣብ ትግራይ ንዝርከብ መላእ ህዝብና ኢሎም ከዓ ያቅርቡና ናይ ደገ ሓይልታት ኣትዮም ክእዝዙኻ ካብ ሕሉፍ ዘይተማሃሩ ንውልቀ ጉጅልኦም ዝሰርሑ ወለደታት ዝወለድካዮም ትግራይ ዝወለደቶም ንዓረር ናዳለው ንኻሊእ ዙር ኩናት ኣብ ተሃዲድ ይርከቡ አንጻራው ሰላም መጽኡ እንዳሃለው ሳላ መንግስት ኢትዮጵያ ገብረ ኺዳን ይኸም ዝለካል አንጻራው ሰላም መጽኡ እንዳሃለው ሳላ መንግስት ኢትዮጵያ
ناوكينا التهديد نايكونا التهديد تري زلخانا مرحتي ناوكينا تيتو خالو أو قربا غزي مس كلهم مداركتي أغيوا هنقبرينا يبل قبر خيدا حزب سلازي يرد يكونن كوم زول زلخ تردأهم وكلهم GSTS تبهال X ندا غوركم قلصوا على فيسبوك أو كالي عم مدرخات ناي حزب تقراي حتى العل GSTS تبهال محينة تقراي كيهلو على العلولنا بلوا يلا نوكلنا نا يكونن بلله أنا نحنا وكلنا أي حزن GSTS يلا نحنا يلنا بزحات يلون ثلاث GSTS تبهال أم منقس تقراي أو زي محدار تقراي وكلن يلعل منقس تقراي ون GSTS تبهال يلا ككاتت يقولون يبل بوسانة يتوه تمزل لو قل سوات بقعات انتخوينهم يقصلوا بقعات زي كوينهم GSTS حزبوا من مرق يستغاخل تقراي زيادة زي غيركم حزبي بعلي فاردكم حزبي نقرأ له يواس انت يلوه خوصدي أو كم زي زبالة مدرخ خوينا حادنتنا نمنتا يوم صلاتنا حادنتنا زبده حادنتنا خفرس الصرح نمنتا نسايب كوتا نيوكليرنا نحنا نيوكلير حادنتنا خبده زغل ودابة اون بمقباري ودابة تزير كاون تقورم لك عم تبع صادقان زغوروا ريهم ما يهم ጌታቸውን ጻድቃንን መጀመሪያ ጊዜ አሜሪካ መስከሉ ውዳበታት ይመፍሪሶም ውዳበታት አፍሪሶም ግለሰባት ሸይሞ መጽዮም ቶም ግለሰባት ውዳበታት ናይ ባዕለም ኩምስርትሎም ገይሮም ጻድቃን ብዛዕባ ትግራይ ሰቀይብልን ዝብል መሳቃስቅ ዳይ ሓዞም እምበር እዚ አይል መስሪት ኸይዱ ጌታቸው ንጂኤስቲኤስ ከፍርሰሉን ተካ ነጊሩ ኸይዱ እንዳተካ ኢኒርስ ዘረባ ተወግዒ እንዳተካ ገዛይ መስሪተሞ እዚ ገሊጽና ኢና ከመይ ገሮም ጽዋሕን ጎም ሙሉእ ግሮም ገሮም ትግራይ ክረግጽዋ ከም ዝኽእሉ ይፈልጥ መሬት ትግራይ ባዕላ ዝተንሳፈፎም ይዝመስለን ክንዲ ዝኣክል ሽርሒ ተሰሪሑ ኣብ ሓድነትና ክሰርሕ ስለ ዘለዎ ጸላኢ ስሱዕ እዩ ዝደሊ ከም ከልቢ እንዳበለ ስጋ እንዳርአየ ንሳቶም እንዳለዘዩ ዝኸዱ ሰባት እዩ ዝደሊ ሪኢኹማ ሃይጃክ ገይሮም ውዳበታትና ክወስዱ تكالاتنا خوصدكم مكيرو እንደ ዳዊት መኪሮም ማይም በገንዘብ ስልጣን መኪሮም ናይም በግልጽ በደባባይ ተዛሪ ወይ አይኮነን ይበል መጽይትኩም ዝበለ በገንዘብ መኪሮም ናይም በስልጣን መኪሮም ናይም እንብልና ምስወልናዮም በህይወት ፈቲኖም ናይም ቻናላትና 10 ሓደ ጊዜ ፈቲኖም ናይም ጣጣው ከብልና ከም ዘይخሉ መሰረጋገጹ ገሪፎም ሕዝቡን ተዝመጹ ጣጣው ከብልና ይخሉ ክንድድላዮም ተዝፍትኑ خالي مسرح خالي ممارس اندار انا نخدمبر نفتن يكون نالهم نتوم كفتنو زخولو كم كلبي سغاب زرعي وقصري اندال زي زخودو كن حزمم كيدو تيمج كمي كم زفرسوا رايوا لعل حدا شو مليون مالت 10 عامت كخيدا زغلي 10 عامت كخيدا زغلي بقلت يزارو الله ستافاون ساتلايتاون حيزا 10 عامت كخيدا زغلي حدا شو مليون مالت زيبالي عميم كيدو تيمي تشوفري سوما ودابتات ناي كوميونيتي تمرت نيرو اتات بحال نيرو فري سوما تلتلا اتيمناو افري سوما اني هاغوتت تبلعزي الله دي لانت بحال چلملم تولكم زناي موداتات صلغلاغو زبحال عينه چلملم تولل كوميونيتي محبرات اب كل تبسلست اندامقلو بخباب بتنتنبيلما بخبابي كوميونيتي محبرات يزبلو ببي ستيتو زلو كوميونيتي محبر ببختمو زلو كوميونيتي محبر بتاتينا ما كل يزبلو استراليا ون امريكا ون اوروبا ون وكاليو بتنتنبيلم ودابتات نعبنت وتكالاتون زي تبدهنا طرحنا تعرفنا انبر ددبيتون كالوتون تفتينن تئمت كمي كم زغور واريهم مايهم تي دي كمي كم زغور واريهم مايهم نماته ساخمي غرم كم زفتن واريهم مايهم صنعت سلازغونه تسكع حزل كندو زاكل دفتينمنا تون زفتننا بدينا زوصانا وصينا لنا حزبي ودابتاتو داغم تناخيرون خيد بقع ناي ودابه ناي موداب تمكرو زلوم سبات يلي اوكي ازي استوعلنا انت زي كدنا
حادنتنا نيوكلير مخانا سلز فلطو حادنتنا نمبده نمفراس زخدو زلو صلاتي مدلاو كيناتي لزايو ساليفيت اندا غبره سغاب زرعي خمس خد كلبي زخيد اميننا ينخيد امنتنا اودابنا يكون ابغل سباتين من ودب حوحات زياو محدار تግራይ سراويت تግራይ عمت كلكم صنيعكم كيل حزب زحازه كل غزي سعراي حفاش ما اقل زغبر قال سزغبر كل غزي سعراي نمنتاي ددبي زي يودق نحنا كو اخل مرأيا كويس حوحات متاي زي تودق حوحات كو كند حوحات تفتنه تبده اي تفتنه ودب يلن مس فيدرال منግስት ገጢማ መላፍን ተሒዙ መጽኡ ገጢሙ ዋንያ ሰራዊት ትግራይ ንምንታይ ዘይሳዕ ህዝብ ስለ ዝሓዘይ ደደቢት ንምንታይ ዘይትፈርስ ህዝብ ስለ ዝሓዘት እያ ጸገም ተጋጢሙ ደደቢት ተትፈርስ ህዝብ ትግራይ ባዕሉ ከቅናዕ ምክንያቱ ደደቢት ማለት ታይ ማለት ምዃኑ ስለ ዝፍለጥ ማለት እዚ ኩሉ ዝኸድዎ ዘለው ጸላእት ንምንታይ እምተልኩም قصر حدا نخينات مدلاوي نزي مرأيا كلت مرأيا خبرولكم اسكع حزولكم ون مرأيا يو اتخال اي مدلاو كينات مخان تخيدهم زيايا زحستري وازلهم تمالي كقربا الى نيري خرغاغص سلازنبرني تايات بل زي نببلكم تخينو نالباش اي دون نو خنببي زول امنات التلفزيون تريو زي انت ايات بنمسلكم باجت ناي 2018 ناي تግራይ ناي ጥቅምት ወርሒ 2 ቢልዮን 13 ሚልዮንን 400 ገለን ሽሕን እዚ መዲብና ምንባርና ናይ ጥቅምት ወርሒ ይፍለጥ እዩ ካብ ብሄራዊ ባንኪ ናብ ንግድ ባንኪ እቲና ምንባርና ዝፍለጥ እዩ ሕዚ ግን አስተኻኺልና داغم كنلوخ استخاخلنا كنلوخ سلازي حسبنا ناب بهراو بانكي ملسو ياتول نمنتايكم استخاخلكم كتلوخ ودليخم تتواهلتا يولو دوموز سلاز وسخه اركان سلاز توسخه نعو استخاخلنا كنلوخ يولو تن ترفا دي ملؤونن تاي مملاسدلي البلاش من امطاو كمزلو اي بلعك انت يمصو كمزلو وي حست ገንዘብ እንደም ዝወስድዎ ዘለው ملسو يولو مالو حزن نقد بانك ناب بهراو بانك ملس يزبحال زلو نمنتاي وسخ سلازلس وسيخنا خنصدو انتاي مملاصد لي كامو اركان سلاز توسخس كندزيو % وي كندزيو مليون وي كندزي بليون وسيخنا لنا تباهيلي زوسخ ناوي زوسخ امبر ملسو مو بحدا خنلخو بحدا سلازي كدز فرس ገንዘብ يكون طيطن فيطنا يطفعنان كم زبحالي دي امدلاويا كمي 2013 ጥቅምቲ ኩናት ከም ዝጅምሩ ስለዝፈለጡ እስካዕ ጥቅምቲ በጀት ይሃው በጀት ኮ ጸድቅ ነሐሰ እዩ ነሐሰ ወርሒ ይወሃዎም ኣብ ነሐሰ ይወሃዎም ሞ ኣብ መስከረም ኩለን ወረዳታት ገንዘበን ሒዘን ሓድሽ ባጀት ምጥቃም ይጅምራ ባጀት ኮም ይጸድቅ ሽዑ ግን ታይ ገይሮም እስካዕ ጥቅምቲ ወርሒ ሒዞም መጸኒሖም ጽባሕዶ ድሕር እንዳወሉ ሒዞም መጸኒሖም ጥቅምቲ ኩናት ጀሚሮም እስካዕ መወዳእታ ጥቅምቲ 14 ይተጀሚሩ ሒዞም መጸኒሖም ድሕሪኡ መጀመሪ ንቀደም ገንዘብ ሒዛ ዝኸደት ያ አንቶኖቭዶ ገለ እንታይሎም ገንዘብ ትሒዞም ሰድዎ ገንዘብ ትሒዞም ሰራዊት ጽዒኖም አይኮንም ሰዱ ገንዘብ ሒዛ ዝኸደት ያ ተታሒዛ ክብሉ ገንዘብ ዲዮም ዳተሪፎም ሰባት ኮይም ኔሮም ተምሰብ ዲዮም ኔሮም ገንዘብ كم غيرهم عشمنا كوينات نمجمار ገንዘብ ከያአቱ ምግባር ነዳድ ከያአቱ ምግባር እዩ ተቀንዲ ነዚውን ይትጽምዶ ዘድልየና ነዳድ ከያአቱ ተገይረም ነዳድ ምእተውሎ ድሮን ተመጽያ ጸረ ድሮን ዝባሃለሎ ድሮን ዝባሃሉን አሎ እحنا አለና ዲብላን ሽዑ ኽሪኡ ወይ ጸገም የለ አፍታ ኩናት ክሪኡ ወይም ጸረ ድሮን ዲዘለና ጸረ አየር ዲዘለና ሽዑ ኽሪኡ ወይም ማንም ሃታፊ ሃይል ያድሮን ለና ይሉ ጸረ ድሮን ለና ይሉ ክህተፍ ይኽእል ተዓሚትና ክንጸንሕ ማይ ይኽእል ሃይለም ማንተ ዝኾን ተንድሮን ሕዚ አዝመራኤን ዝሪያ ዘሎ አዝብለን ዘሎ ዘይፈለጥናያ ከይትሰዱ ዝብል መግለጽ ይኸውጽ ነይረ
تا مجلس نسامس وصت انت سديدهم قلب نتا درون شعو خينات يجمر زي اخد قبر نيروا هاي لين تزغون نسو يزقبر مخنياتو ابزخون يكون كورنا عالم بقل صمو زنبر حزب منبر بجاهم محرنا اندالمنا زنبر حزبي ايفلطنا اي نبر كم اي نبر حزبون نبر زلنا سالاتهم جغانو سالا سراويت تግራይ سالا حبيرنا تنابيبنا نقالس زلنا እዩ እዚ ይግበር ነይሩ ለዚ ተጽምዶ የድልየና ምስ ዓፋርውን ምጽማድ የድልየና ንእቶ ንውሽጢ ህዝብ ትግራይ ንዙ ዓፋርን ክጅመረለውና ውሽጥ ምእታው ሙጻእ ኣብ መቐለ ኣብ መኾኒ ኣብ ማይጨው ማእኸል ትግራይ እውን ኣኽሱም እስከ ዓሽረ እስከ ዓትነፃ ዘሎ ሕዚ ዓፋር ኢቶ ህዝብ ትግራይ እውን ኢቶ ነው ታኹንኩም ይኹመታ እዚ ምግባር ከም ይገሪ ኣብየኩ እዚሁን ገብሮ ክንገለልና ስለዚ ታጽምዶ ተድልየና እውን ነዚ እያ ታባጀት ግን ሓንቲ ምኽንያት እያ ምስተን ዓንቶ ዝገልጸ ነበርኩ ሓድነትና ናይ ምፍራስ ከይዲ ባጀት ትግራይ መሓዝ ምለስዎ ምባል ምጅማር ኩናት ንምጅማር ምድላው እዚዩ ኣይተስጋእ ህዝቢ ፈሪሕኻማ ዝትከወልካ ነገር የለ እንተ ደፊርካ እኳ ዳ እዩ ክትከወልካ ዝኽእል እንተ ደፊርካ እዩ ናጽነትካ ከተረጋግጽ ትኽእል دفرت مالس إلنا تينتين حنفت مالتكون حنفتنا ينفلتنا تاريخنا عين دفرن جن تاريخنا عين دفرن بجهارة أنت يكونه كمتن جورز لنا حزي سراويتنا ونا وكماندو يكير درون يعتق سر درون يعتق زي قلسي عتقوا يا توهيلو حزق قرص ويمزي قريص كا عتقوا يبل له هايله يخبال كيف لهم كم استرقموا ونفلط أمينا ثم تقرين يا استرقموا لهم قلعوا تجاريهم ثم تقرينيا السمع ترجموه ايش نشت اللي كافة آيات اللي قليليو دايمز جور زلون فوق دبيت كافي لهم كم زي علم يمزريوه نفلتينا جن أنا وعلمون كويلاته مايكل روبين فلت تنتاني فلت بوليتيكينيا أمريكا أو كرنا أفريقيا زلو غوداي زقد سانتا خوينو استراتيجية أتقيس استراتيجية تقيس سراويت تقراي بلوس سراويت سلازغونه درون تعتقو صرا درون تعتقو اير تعتقو صرا اير تعتقو مس تي دي اف تسرح يلو بقلصي صحف صحيف ارتيكل انا ونكم يقول له امريكا كانت كالوت علامات كالوت هاجرات كم يقبرا تناي دبلومات سرح نصرح يله نسرحون لنا خف يبلنا كيف انت نبل بناي بعل قبر خيدان شرحي ما تبدهناكو ما تسعرنا ددبيت ميديا خم تكال هايلون كم حدا سكولار توسن سكولارز اكيبه جي اس تي اس بزص حافه قصري ناي جي اس تي اس قدحنا بزخدتا قصري اكسبت نابنا ايثيوبيا منغستي بجكنا ايثيوبيا منغست ناون سي سي سلاز غورو نساتو حين غورل ننعقوينا كمتو تغوارون كمتو زراخو مسلو زوان سي سي نغورل تمصيوم ندكعم هذا مصيوم كن تخبابيرنا بسلام ننبر بوينا نرين إثيوبيا ناب كالي كن نسم ناب صحافوا زياتهم بانداتاتهم إيهو قصر حدا قصر فلتا قصر سلست أو زيو عسل زخونة مردعتها زلنا هزونا نتايبل بمولن سبتايتل ناقبرنا نقمت أنينا معال تخمز اللون سلن فلت بإنجليزي نصحف نهزونا دليت زيايا جي اس تي اس يلوم توديوهم 4-5 زخونو قلعو بتحساسبا بعد ما قلعو يكونوا هز تقرأ إنفستيجير لهم ودحوا حماخش تخوينو إيدك حماخش تيخوني لهم ونهزوهم زفادي زلوا خم زي قبل له زي أجي جاء مخنيات هزب زي عايز بلنا من صحفنا إحنا ونكم تودبنا سبعة سلوز خلنا نسددينا بوزي تحبن هزب تقرأ فتصم أي تسقو جي اس اس لازل آخر بعلمو زي مرساز بحالو هو حتى قدم اقري وقعتني ايها باخوينا قد يملاس وقعتني له سكع حزب بقر حنت زغيد حما او كندن هزو مدقاف او ارغان كندي مبلنا نيرنا يمسلكم بزخونه ازي زغبرو سبات اي ودهنان ازي بدن بقطم بيلنا حزنا هنا
كيدم يم كهنات نا إثيوبيا كيدم كوس مهبرة كهنات نا تجري تاي كم زجبرت فلتوه ميديا ده دبيتون كم تكال registered media أيو أستراليا نا أستراليا government ده دبيت media أتصوّي لهم ليهم كم لهم ليهم قلت ده بدأ أب تحزي صار كان يا عسيبة يوم يخاف لهم اللغز واللغز سماويان لا تفوا نيرو أب جوجل وون كترخوا يهم أو جوجل وون اتيمو Australian government سيقام يوم قد يفهم members ولنا ولا نامنا أتى university 4-5 تجزية ده بدأ بيصحيفهم including حزب زقربة أبصمون زي نامنا أتى نفتح السرح الله university نفتح جراي مالتي نفتح جراي نفتح نزا ساتلايت زي أون زمول الله زله دمو زي نعان قعصو مزي ده دويت المعصاوس channel عصيهم أوي ومس نهايله بيوت مكيرهم أوي ومس كاب حزبي كابنا حزب رب حافظ صم فنكش يتبولن نيله فتلا خيتبولن نيله كاب أوصاي أي كيدن سرهب سلف سوي يكون نيله بخلو عقمي سلة قالس كوم حزنا بي مصيهم حمش تجزية ده بدأ بيصحيفهم including أوسمون زي أقول لكم الله أوسمون زي بسوني سوني يا تنا جيرات إن نعم عسكم زمان أي فلتان ولا عربي مسيح تكون تخلي أجن سوني تدويل لي تسوي عخيده كيد ناس يحقنا له مخنياتو كافتم زل أخذ له دناقر نلعلي مرتع لني حزبي بوشت تسرحن بدقة تسرحن كله هاي لزبهال وديل لن ولا دلني إلي زلخ ده دويت زبهال تكال لني إلي زلخ أبيدنا كنيه كله ناي كله فيديو ناي لم هشعبيان 3 خوينا مزدفروا ناتا فيديو نابا يمص مجمري ناي ده دويت فيديو أبدا دويت تشفشفه نابا يمص مجمري اوكي ناي توغوغا تدبداب نابا يمص بيبي سوقيو هاي لا يصحبو كندز زغون فريحان غورا ነገር ይብልና ሃይለ የኢንተርቪው ገረዮ ናባ ይመጽ መጀመሪያ አባ አቆይንም ተጋደልትናውን ስለሰድወን ዘነብዚ ነሪየን ቪዲዮታቱን ተጋደልትና ሰድልና መራሕትና ሰድልና ህዝብናውን ኮም በብኹርንዑ ቀሪጹ ስርቅ እንኳን ተሃልያ ናይ መራሕትና ይውሽጥ መራሕቲ አብ ሓደ መዘጋጃቤት ሽሙ ይጠቅሶን ተምሰብ ምንታን ከይፍለጥ زغنا خريعو قديز ناي مزاجات مرحس اي استعناقدين دو حرنا وجبو ايدو اتوبي لحدا مالتي تاخذ قبر الموبايل توصلي نابدا دبيت كسدد دي هذا اللي غايلو كم ينزلوا مزحتهم حزبنا اي ريبورترنا تمرتو عمسانا سلازلو حيزل لي غيده صوعني زملكه اكل نايت يونيفرسيتي دبدابي اميتيوم حمش تجزيتيوم يلوكم له حدا ايرتراويان اميتيوم مفتخونات واني مجمر يازو توسمي حزن صامر سلازلنا تاريخ سيله بلايكل سميتيوم دحري زلغن تغاريو يا اوف كورس ايثيوبياويان ايتوميوم حانتنا ايثيوبيا حانتنا ايرتراويان 3 جزيه تغار نافتا يونيفرسيتي يزلخ حمش تجزياتي صوي عمني كمبيوتر يحيز خيده أمبي وملي سرز بتقرأيو خمسي بادو زهريريكم هايلا سيات سرز تقرأي خيلو وقتكم زي قبر له خوينات زلع عليو أشبارو قجلة زحق زيبل ماني تشبال سلات فلتون زملكة أكال هي بناينا أكل يبهالي لنا بتاريخ الصحافة اللهم يوم تسنة ديوم أما صحافة ون قلت ما بيلا خوص أكمي أكل سئلنا يكونن ግን ሲሆናሉ ረያኻ እዚ ዝግበር ዘሎ ዓዲ ኣነ ዝሰርሖ ከዓዚ እዩ ሚድያ ኣብ ልዕሊ ስርሐ ኣብዛ ዩኒቨርሲቲ ሰርሓ ሚድያ ሒዘ ከምዚኣ ገይረ ዝሰርሕ ዘለኹ እዚ ዘቃልዕ ዘለኹ ኢሎ ቪድዮ ሪኦ እዩ ንብዓት እስካዕ ዝወፆ ኣርዮ እዩ ኦ ማይ ጋድ ኢሉ ብጣዕሚ እስካዕ ዝግረመ ሪኦ እዩ ኦኬ ንምንታይ ደኣ እሞ ሲምፖዚየም ዘይነዳሉ ንምንታይ ደኣ እሞ ከምዚ ጌርና ፕሬዘንቴሽን ዘይተቕርብ እስካዕ ምባል ይኸይዱ تنقريبا ينوركو زي انين حجون كقرب دلويه الى خالي opportunity يكون فطيركم لنا سلازي اتمكم الهم زخور زلو باجت عصوه ايثيوبيا اي عصوت نفلط لنا نخوينات يدالولو بانداتات حيزملو باندان تبزحه كاب حزب تنصيلو كاب تግራይ ወጽዩ ብደገ ኮይኑ ዝቃለስ ባንዳ ንዮሐንስ ገብረ መስቀል ከይዲ ሕተቶ ህሉ ምስክሪ ንሳሞራ ከይዲ ሕተቶ ህሉ ምስክሪ ጀነራላት ኮይ
نتم جنرالات تግራይ ዘይበድህዎም ዳ መጽኦም እንዲም ማዓት ዓሰስ ገሰስ ሒዞም በትሮ ወያነ ሓደ ግዜ ጽፍዒት ምስ ወለቶም ካብ ደቡብ ትግራይ ዝሃደመ አዲስ አበባ አትዩ ዮሐንስ ገብረ መስቀል ታይዳ ሞ ዘይስዕሩ ካብ ትግራይ ዝወፀ 10 ግዜ ጅግና እንተነበረ ካብ ትግራይ እንተወፅዩ ካብ ባሕር ዝወፀ ዓሳ ማለት አኸለ እዚ ፍለጦ ህዝብ ትግራይ በዚ ተሓበን ኣይትጠራጠሩ ከዓ ንሕና አላይሲና ነፍሪ መንግስትና እውን ኮም ይዝገብርሉ ኣብቲ ግዜያዊ ምሕዳር ጎታታት ኣሎ ትክክል እዩ ግን ንጎታት ኣይትጽበዮን ተወዲብካ ኢኻ ካልእ ስራሕ ትሰርሕ ሲስራሕ ዘሎ ወይ ንቑሑ ኣርክቡና ደቅዖም ተቀደም ትበሃል ዝነበረት ዝኸኣለይ ጉየ ዘይከኣለይ ሳለ ዝተሸኽለ ግን ይተኣለ ኢና ክንብል እዚኣ እያ ተዋፀና ኣይትስነፉ ተስፋ ዝቆርፅ ስዒረ ይፈልጥ ተስፋ ዝቆርፅ ህዝብ ኣለና ማለት ኣይኮን ህዝብ ሕቡን እየ ኣነ ብህዝበይ ተባዕ ህዝብ ስለ ዝኾነ እዩ ህዝብ መድረኻት ንሪኦ ዘለና ዝብሎ ዘሎ ስለዚ ኣይተሃርሱ ኣይትድከሙ ልክዖም ዞም ወላዲና ዝበሉ ጊዮርጊስ ውነ ዘሎ ሎሚ ህርስ ውነ ዘሎ ውነ ዘሎ ሎሚ ህርስ ዘሎ ዚያያ ውነ ዘለዎ ሎሚ ይህርስ ንኹይናት ኣይኮነን ዝብ ዘሎ ኩናት ከይመፀን እንታይ እንተን መድሓኒት ቀዳማይ ቦርደርና ሒዝና ደለና ሕዝብ ምስ ዓፋር ካፍቲ ቦርደር ንሱ ብንቑሕ ቆቋሕ ኮይኑ ዝሕሉ ሰራዊት ሃለውና ምስ ዓፋር ንስራሕ ንእቶ ናብ ዓፋር ይእተው ዓፋር እውን ናባና ህዝቢ እየ ዝብሎ ህዝቢ ንህዝቢ ረኽቢ ይገበር ኣብ ደቡብ ትግራይ ዘሎ መጀመርያ ነውፅእ ከመይ ገርና ነውፅእ ንምከረሉ ድሕሪ ጸለምቲ ንኸይድ ጸለምቱን ሰራዊት የምፀሎ ከይመፅእ ንግበር ናብ ቆቦውን ሰራዊት የቕርብ ኣሎ ፀገም የለን ኣዝሊሉ የምፅኡ ዘሎ ቦትዩ ገይሩ በይ ገይሩ ከም ዘምፀሙን ይገርም ፋኖ ይንሄዎ ወልድያ እንታይ ይገብር ከም ዘሎ ንሪኦ ስለ ዘለና ኢኹም እብሎ ለዚ ብዋናነት ኣብ ደቡብ ትግራይ ዘሎ ነውፅእ ናብ ሰሜን ምዕራብ ጸለምትን ማይ ፀብሪ ንኸይድ ድሕሪኡ ምዕራብ ትግራይ ከመይ ከም ዝተሓዝ ንኣርሚ 70 ንግደፍ ኣሎ ፀገም እዩ ንኣርሚ 70 ኣርሚ 11 ናልዋሽ 13 ወሲኽካ እዚኦም እኹላት እዮም መፅኹም ኣለዉ እንተኢልና ብዜና ብደደቢት ተተነጊሩ ደደቢት ከምዚ ኣይሎም ፈጢጦም ዓይኖም ተላቂቓ ስለ ዘይትፈልጥ ካብ ደደቢት መፅኹም እንተኢልና እዮም ካድሚ እዮም ከምዚ ኣይሎም ንእሽትለን ትርር ኢሉ ሃይለን ተተዛሪቡ እኳስ ምንድነው እንዴ እየተደረገ ያለው ይሄ ሰውዬ ምንድነው የሚለው ነው የሚሉት ታቆም እዮም ዝብልዎም ነቶም ትርጉሙሎም የሆነ ነገርማ ሳይኖር አይቀርም ፀረ ድሮን አስገቡ እንዴ ዘይብልዎ ይብሎም يحطون أيام أنا تايو لهم زلوا بتوم زحطون سبات يزفلتهم ما صخهم اللون تايلنا يوم تايكم زخون نفلتهم شعبي أون تايو لهم زنورت مال سميعهم يوم أرم 7 ناب حمران تأتيو معراب تقرأين تأتيو وأرم 10 حدا نام معراب تقرأين تأتيو أرم 10 حدا يكون أرم 7 منهم كم زي قبر الناس لنفلت صمدون كم زاد النقص تقرأي سلز فلت أمه هزوم سلز أخبرو حاونا إزمتس كأتو خلو نحن أون أمر يتقرأي كهالي نجر كفتر يزول سلا أنت حليو تاي كم نقبر نحن نفلت إلهم كم آيات كون زلوا زي آيات كون زلوا سلزي بونخيد كالاي مرة جازي أفتم زقروكم عن توي كالاي له باجت لكم الله خسال ساين ولا زي سراويت بأير نتشاد يوصلوا إثيوبيا نتشاد تعيز ولا هاي لقطوا اليوم تشاد مالت تاي مال أبي يتوبوا رأيو تشاد مالت زحزي كلر دقيرة هذا الله خيا تشاد ناي السودان مداوتي السودان ون تري والهم أمونغو تعيحن زابيجان زنها السودان مالت من إنجليزية زي تنبو نتشاد كاب إثيوبيا كابزيس ناب تشادي زغير زلهم نالباشتو كرسري رأيكم تقول بأير يوصل له نمنتاي تشاد مس السودان التداوى بلو بدارفور كبابي دارفور ذا قيحيا رأيهم تشادن السودان رأيوا كاب إثيوبيا ناب تشاد كيدوم مالت عب دارفور سلزلو مبزحتو ناي دارفور كبابي نايزوم RSF زبحالو ناي داقالو حيلن ديم زلو سلزي غاب إثيوبيا ناب تشاد يوصل له
ናብ ቻድ ሰራዊት ይወስደሎ ኢትዮጵያ ትወስደላ ኢትዮጵያ ንምንታይ ናብ ቻድ ትወስድ ዳርፉር ኣትዮም ንዳጋሎ ክሕግዙ ኣብ ዳርፉር ብዛ ቀያሕኒሃ ስለ ዘሎ ዳጋሎ ናውዚ ኣትዮም ካብ ኢትዮጵያ ናብ ቻድ ከይዶም ብዳርፉር ንሱዳን እንዳወጉ ክመፁ መንግስቲ ሱዳን ክግልበጥ ንምንታይ መንግስቲ ሱዳን ክግልበጥ ዝደልዮ ሱዳን ምስ ኢትዮጵያ ዘለዋ ረኽቢ ምስ ትግራይ ዘለዋ ረኽቢ ምስ ኤርትራ ዘለዋ ረኽቢ ፍሉጥ ምስ ኢትዮጵያን ማእምን ምስ ኤርትራን ምስ ትግራይን ጽቡቕ ረኽቢ ኣለዎ መንግስቲ ሱዳን ጽቡቕ ረኽቢ ኣለዎ ስሩን ተቀጠና ሰላም ክንገብሮ ኢና ባህልቲ እዮም ኣብዚ ሕዚ ወፂ ዘሎ መግለጽ እውን ሪኢኹም እንተኾንኩም ቀይሕ ባሕሪ ዝምልከት ሱዳን እውን ኣላቶ ግብጽ ኣላቶ ስዑድ ኣላቶ ካልኦት እውን ኣለዎ ስለዚ ኣብዚ ከባቢ ሰላም ክኸውን ህዝቢ ትግራይ ክብደል ከሎ መዕረፍ ክረክብ ካልኣይ ገዝኡ ክኾን ሱዳን እዩ ዝኸይድ ህዝቢ ኤርትራ እውን ከምኡ ስለዚ ኣርሚ ሰብዓ ክፍርስ እንተኮይኑ ኤርትራ ኣትዩ እውን ክወግእ እንተኮይኑ ንትግራይ እውን ከምቲ ዝሓስብዎ ክጥሕንዋ እንተኮይኖም ሱዳን ክትህሉ የብላን ዝብል ሱዳን ክትፈርስ ኣለዋ ወይ ኣብቲ ደጋፊኦም ዝኾነ መፃምዶም ዝኾነ RSF ናይ ዳጋሎ ሓይሊ ድጋፍ ብምቕራብ ከም ዩናይትድ ዓረብ ኤሚሬትስ ድጋፍ ሂቦም ንሱዳን ሕምስ ምሳ ክእትውላ ኣለዎ ዳስ ዋይ ናይ ኢትዮጵያ ሰራዊት ንሱዳን ዝኸድ ንግዛዕ ንቻድ ዝኸድ ዘሎ ሱዳን እዚ ትፍለጥ ሱዳን እዚ ይረድእዎ ናልባሽ ብዓረብኛ እውን ክመፅዎ ክንምኩር ኢና ብዓረብኛ ዝሕግዙና ሰባት ክንምኩር ኢና ስለዚ እዚ ይገብር ኣሎ እዚ ማለት ቀጠናዊ ይኾነ ኣሎ ከምቲ መራሕትና ዝበልዎ ኢሎሞ ተዛሪቦሞ ነይሮም እንዲዮም እዙ ኣብ ትግራይ ዝኽፈት ኩናት ቀጠናዊ ዝኾነ ሕምስምስ ከምፅእ እዩ ኣብ ኢትዮጵያ ጥራሕ ኣብ ትግራይ ጥራሕ ዝተርፈ ኣይኮነን ተጠንቅቑ ኢሎም ነይሮም በዓል ኣምባሳደር ስዩም ኣይተሰምዑን ዩናይትድ ዓረብ ኤሚሬትስ ሕዚ ኣብ ፍራስትሬሽን እውን ኣትያ እያ ግብፂ እውን ኣጠንቂቓታ እያ ካልኦት እውን ኣጠንቂቐና እየ ንትግራይ ትገብሮ ዘላ እውን ፅዋሕ ንጎዋጋ ክኽፍላ ምዃኑ ንፈልጥ ኢና ንኤርትራ ትገብሮ ዘላ እውን ከምኡ ሕዚ ዩናይትድ ዓረብ ኤሚሬትስ ከተዓረቕ ኢላ መኪራ ነይራ እያ መንግስቲ ሱዳን ኣይቅበላን ኢሉ ኣሎ ኣብ ፌስቡክ ፔጅና ለጢፍናልኩም ኣለና አንብብዎ ትዝርዝር መንግስቲ ሱዳን ኣይቅበለክን ኢልዋል ኢራንን ቱርክን ከተዓርቃ ኣሜሪካን ስዑድን ብዝደፍኦ ከተዓርቃ ይሙክራ ኣለዋ እየ ሰንበት ተዓረቕት ኮይነን ኣብ ዝኸዳሉ ኦኬ ክዕረቕ እየ ኢሎም ክንዕረቕ ኢና ሲዝፋየር ክህሉ ኢሎም ኣለዉ ሲዝፋየር ክህሉ እንተዝደልዩ ነይሮም ሲዝፋየር ይሃሉ ኢሎም እናተፈራረሙስ ናይ ኢትዮጵያ ሰራዊት ንቻድ ኣይመወሰዱን እቲ ጉዳይ እንታይ ምዃኑ ረኣይዎ ኢኹም ኩነታት ብደንቢ ብትኩረት ምርኣይ ከድሊ እዩ ነገር ግን ተቐጠና ከምዚ ይሕምስዎ ኣለዉ ማለት ስለዚ ኣብ ኢትዮጵያ ጥራሕ ዝተርፈ ኣይኮነን ትወዲ ናይ መወዳእታ ዓድሚኡ ክበፅሕ ከሎ ተዓዲ ሕምስምስ እትኢላ መምለጢኡ ዕግርግር ክፈጥር ይኽእል እዩ እዚኣ እታ ትኸድ ዘላ መግለፂ ናይ ግብፂ እውን ርኢና ኢና ቀይሕ ባሕሪ ኢላ ኢትዮጵያ ክትመፅእ ኣይትኽእልን እስካዕ ምፅኣታ ዓለም ፍጹም የለን ኢትዮጵያ ይትረኽቦን ኢሎም ኣሎ ኢትዮጵያ ባሕሪ ትረኽበሉ ዕድል ዓፀወት እምበር ባሕሪ ክትረክብ ኣይትኽእልን ሕዚ ከዓ ናብ ምንታይ መፅኦም ኣሎ ዝኩሉ ዕግርግር በባልየም በቦልየም እናገኛለን ቀይ ባሕሪ እናስመልሳለን ዝብሎ ዝነበረ ትምርኹ ጀነራል ሕዚ እንታይ ይብሉ ኣለዉ ምሁራን ብዝብል ሽም ከዓ በሰጥቶ መቀበል በመግባባት ማግኘት ያስፈልጋል ናብ ዝብል ኣትዮም ኣለዉ ፋና ዝለጠፎ ትማል እንተሪኢኹም ኣብኡ ኣትዮም የት ሄደ ታድያ ባሌና ቦሌ ሲነገርበት የነበረው ትርክት ዝኩሉ ፍከራ ብፈኸራ ዝፈርሕ ህዝቢ ኣይኮነን ህዝቢ ኤርትራ ብፈኸራ ዝፈርሕ ህዝቢ ኣይኮነን ህዝቢ ትግራይ ማሪኹ ሰባት ዝገበሮም ህዝቢ ስለ ዝኾነ ክልቲኡ ህዝቢ ብፈኸራ ከፍርሕዎ እዮም መኪሮም ሰጥቶ መቀበል ይብሉ ኣለዉ ኣነ ከም ኣነ ብሱር ብሰጥቶ መቀበል ዝበሃል እውን ኢትዮጵያ ናብኡ ክትኣቱ የብላን ምክንያቱ ናይ ስለላ መሓውራ ናይ ወታደራዊ ቤዝ ቀስ ብቐስ ኤርትራ ንምሕማስ ንባዕላ ንምብላዕ ንኽምችዋ እያ ክትኣቱ መራሕቲ ኤርትራ እዚ ይፈልጥዎን ኢለ ኣይኮነን ንኢትዮጵያ ካብ ምሻጥ ጦር ቤዝ ገይረን እሞ ካልእ ኣስተዋፅኦ ክገብራ ዝኽእላ ምዕራባውያን ተወሰነ ቦታ ክረኽባ ትግራይን ኤርትራን ሓደ ኮይነን ከዓ ተወሰነ ቦታ ሒዘን ዓደን ህዝበን ክሕልዋ እንተዝግበር መሓሸ እዚዩ ዕሪና ክንዘራረበሉ ንኽእል ኢና ንቅድሚት ከመይ ዘዋፀና ዝብል ንሕዚ ግን ኣብ ከምዚ ደረጃ በፂሖም ኣለዉ ዝብል ከዓ መዳለ እየ ንውሕ ዝበለ ሰዓት ስለ ዝፀናሕኹ በዚዩ ጠጠው ክነብል ኢና ናይ ሎሚ መደብና
ካልኦት መደባትና ተኸታተልኩም መክታልኩም ኣብደደቢት ክኾን ጻኒሕትኩም ኣብደደቢት ክኾን በዚ ኣጋጣሚ ክጽዋዓኩም እፈቱ ደደቢት ኣፋልጡ ደደቢት ሓግዙ ኣብ ደደቢት መጺኹም ትስእንዎ ነገር የለን ኩሉ ዓይነት ሓበሬታ ኣሎ ንኹላ እንዳዳሃሰስና ስለንውዕል መሓውርና እውን እንዳስፋሕና ንኸድ ስለ ዘለና ሓበሬታ ዝኾነ ይኹን ሓድሽ ሓበሬታ እንተደሊኹም ኣብ ደደቢት ኣይትስእንዎ እዚ ደደቢት እናዕበኹም ደደቢት እናሓገዝኩም እናደገፍኩም ክኸውን ክኽእል ኣለዎ ጻኒሕትኩም ዝብል እምነት ኣለኒ ናይ ደደቢት ናይ ውሽጢ ዓዲ ኣካውንትና እዚኣ እያ ናይ ወጋግን ባንኪ ናይ ግድን ደደቢት እንተተሓጊዛ ዓቕማ እንተደላዲላ ስቱድዮታት እንተሃልየና ኣብ ብዙሓት ስቱድዮታት ኮይኖም ዝሰርሑ ስታፍ እንተሃልየማ ጥራሕ ኢና ክንወፅእ ንኽእል ህዝቢ ትግራይ ብሃፍቲ ትግራይ ሓግዙ ደደቢት ምሕጋዝ ማለት ህዝቢ ትግራይ ምሕጋዝ ማለት ዳ ሚድያ እዚኣ ተደላዲላ እንተ ዘይዘሊቓ ክንፍተን ኢና ዋላ እንተ ዘይንሰዓር እንተኾንና ማለት እዛ ሚድያ እዚኣ እያ ተዋፀኩም ተዋፀና ኢለ እየ ዝኣምን ኣብ ደገ ዘለኹም ከዓ በዚኣ ሓግዙና ኣብ ታሕቲ ጎፈንም ኣለኩም ፔይፓል ኣለኩም ዜልና ፔኣይዲ እኒኹም እዚ ንምንታይ ኢና ንብሎ ይመስለኩም ኣብዚ እውን እኒአኩም ናይ ኪውኣር ኮድ ናይ ጎፈንምና ኣብ ቻናልና ጆይን ክትገብሩ ትኽእሉ ኢኹም ኣባላት ክትኮኑ ብታሕቲ እውን ናይ ኣባልነት ፎርም ኣሎ ርኢኹም ሃይለ ሳላኹም ሳላ ቃልሲ ህዝቢ ትግራይ እኹል እየ ንባዕለ እኹል ስለ ዝኾንኩ እውን እየ ደሞዘይ ኣምፅየ ነዚኣ ዝምውላ ዘለኹ ጠጠው ይነብላን ክንውዳእ ኢና ከም ዝበላ ጆን መዲድ ክንውዳእ ኢና ንሕና እውን ጠጠው ይነብልን ብዝኾነ ይኹን መንገዲ ከይንብዳህ ግን ህዝቢ ክሕግዘና ኣሎ ንምንታይ ፕሮክራስቲኔሽን ዘትከዖት ህዝቢ ጽባሕ ክንገብሮ ኢና ድሕሪ ጽባሕ ክንገብሮ ኢና እንታይ ኮነ ሕዚ ሓግዙና ኣባላት ደደቢት ኮይንኩም $10 ከይትኸፍልስ ዋላ ኤርትራዊ ኣባል ደደቢት ኮይኑ ዓፋር እውን ይኹን ኣገው እውን ይኹን ቅማንት እውን ይኹን ይተረፍደ ትግራዋይ እዩ ዘሎ መቃልስትና ዝኾነ ኩሉ ነዚ ሚድያ እዚ ክሕግዝ ኣሎ እዚ እዩ ብቴሌቪዥን ሚልዮናት ዝበፅሕ ዘሎ ኣብ ዩቱብ ከመሃገሩ ብቴሌቪዥን ግን ደሞዘይ ከፊለ ናብ ኩሉ ክንበፅሕ ህዝብና ክንንቅሕ ፍጹም ብፀላእቲ ሽርሒ ብናይ ባንዳ ሴራ ከይንጥቃዕ ዝገብር ዘሎ እዚ ሚድያ እዚ ደደቢት እያ ስለዚ ኣብ ኩሉ ኩርናዕ ትግራይ ኮንኩም ናፍታ ንዓንተ ወይ ዘርኣኹም ኣካውንት ምሕጋዝ ይከኣል እዩ ሓግዙና ቅርሺ ክንልምን ደሊና ኣይኮነን እኹል ዝኾነ ዓቕሚ ኣለና ንባዕልና ንባዕለይ እኹል እየ ንቤተሰበይ እኹል እየ ሳላ ቃልሲ ህዝቢ ትግራይ ኣብዚ በፂሕናኩ እዚ ግን ከቢድ እዩ ሚድያ እዚ ምሽካም ኒሕ ወነ ቃልሲ ህዝቢ ትግራይ እዩ ሒዝናዮ ንክንዘልቕ ዝገብረና ዘሎ እዚዩ ዘላቕ ንክኸውን ድጋፍኩም ክፍለየና ይብሉን ንፅባሕ ኣይትበሉ ደገ ዘለኹም ዶኔት ግበሩ ናብ ደደቢት ልመና ኣይኮነን ብኮንፊደንስ የዛረብ ሃይለ ስራሕ ሰርሓሉ ስለ ዘለኹ ኢምፓክት ከዓ ስለ ንሕድር ህዝብና ስለ ዝኾነ ምስክርና ኣይትጠራጠሩ ይሓፍረሉን ኣነ ብልቢ ሕዚ እውን እንዳሓተትና ክንከድና ፅዋሕ ንጎ እንታይ ይበፅሐና ከም ዝነበረ ኩሉ ብታሪክ ክንገር ከሎ ክትሓርቁሉ እዮም ፅዋሕ ስለ ዝሓገዝካኒ ፅዋሕ ስለ ዝሓገዝካ ነዛ ሚድያ እዚኣ ትርጉም የብሉ ሎማ ሓግዛ ትደላደል ዓርሳ ትኽኣል ድሕሪ ማን ንመይና ከኣካን بميديا ببروباغندا مسيز نخاكا يلا نعوص زلعالم كاون يتبهل كم تناي تي ام اتش وصلنا خندو ذا اكل مليونات ون عين بله ندلادل استوديوهات نسرح نعاي ون حد غزي اوريني يفتناي ساتلايت حزبي اواسيو كاو كله خافين كافتين اواسي خايو مدلدال زكالمو ازي نغبر كبل دلي حزون ببزلكم سلام كونلكم سناي تمنيتنايو اب متكلو صنيعو ህዝበይ ኣይደፍርን ኢሉ መስዋዕትነት ይኸፍል ንዘሎ ኩሉ ደገ ይኹን ውሽጢ ፍላይ ሰራዊት ትግራይ ክብርን ሞገስን ይግባኦ ነዚ ዘይኸውን ዓዲ ኣይከልወናን ሕግና ንጹር ዕላማና ንጹር ብሄራዊ ረብሓና ንጹር ኮይኑ ሃገርና መስሪትና ሰላምናን ልምዓትናን ከም ነጣጥሕ ፍጹም ኣይጠራጠር ዘይተጠራጠርኩ እየ ዝቃለስ ከለኹ ስለዚ ሕዙን በብዘለኹም ሰላም ክኾነልኩም ትምኒተዩ سلام نعوتن كعمس جقنا هزبنا أخوان ناي كل جزء سرحنان تمنيتناني تقرأت